من خانت إركاد الله sorry نتيرة no نتيرة أنني no I think قدي هاي زي رجع بلاك قيمته نرى انت شو حتى حسيبه نرى أعطيني حتى رجع لا أنت حتى أنا أعطي رجع هذا وردوا ولا أنت ما صار لكم من يرجع أوكي أما استقبل دحين هبوا عدل هبوا دحين تصلح طلي أنا أوكي قتل مو دحريو صار لكم ما باك الله خلته حطه اوكي قاعد انت حاطه لي انت حاطه وانت قيساني راح تحت توري لي اتا اب نغس مرارا الى تجمر مصحف بو تجمر يلمو كاب انت اجميرا خايلو قدمو مرارا ግን ካብ በለው ከለው ወድ ከለው መኻኑ እዩ ሓደ መጽሐፍ ዝረኽቦ ካብ ከለው ዝሰረተ እሞ እንደገና ንውሽጢ ትግራይ ኢትዮጵያ ኸይዱስ ካብ ኢትዮጵያ ካስተመልስ ሓይሊ ሓደ ጉጅለ ወይ ሓደ እንዳ ኢሉ ይገልጽ እዩ መጽሐፍ ምን እዚ ከመይ ሪኢኻ ያለኻ ካልእ ግን ቅድሚ በለው ከለው ቡራውያን ነይሮም ብዛዕባ ቡራውያን ታክልጦ ጽሕፍካ ኣለኻ መጽሐፍ ምስተ ብዛዕባ ናይ ቡራውያን ቅድሚ በለው ከለው ዝነበሩ ንኣብነት ኣሸጋሪ ኮይኑ ዘሎ ቡራውያን ኣይተፈልጡን ንኣብነት ዝኹሉ ዕናቡር ቡሪ ደንካልያ ገለ ዝብል ሰፈሮም ከም ዝነበረ ኣብ ታሪኽ ይዝረብ እዩ ዛዕባኡ ግን ኣይተበለና ኣሎ ሞ ብዛዕባ እዚ እንታይ ዝገልጽካ ኣሎ ካልኣይ በዝሕ ታሪኽ ካብ ትግራይ ናብ ኤርትራ እዩ ዘሎ ትገልጾ ዘለኻ ከም ዝመስለኒ ብዛዕባ ዝበለው ከለው ናይ ቢጃ ኣብ ሱዳን ዘሎ መብዛሕትኡን ብዛዕባኡ እዩ ዝንየት ቢጃ ናይ ሱዳን በለው ከለው እዩ ዝብል ከም ቢሉ ታሪኽ ካብ በዓል መሰናዓፈ مسكده سختمو እንዳሰረተ ድባርባ ደምበዛን ደቀም ሓረ እንዳገበረ ዝኸደ ክሳብ ሃገረ ናግራ ከምኡ ንሱዳን ዝቐጸለው ታሪኽ እዚ ብኸመይ ኣዋሕድካ ገሊጽካ ያለኻ ኣብታ መጽሓፍ ንእሽተይ ዶ ትንክፍ መበልካያ ዝብል ክልተ ሕቶሏን ሳልሰይቲ ምስ ፖለቲካዊ ኩነታት ናይ ዝሕጂ ዘሎ ከመይ ታ መጽሓፍ ክትጥምታ ትኽእል ምስ ፖለቲካዊ ኩነታት ናይ መንጎ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሓፍሻ ህዝቢ ኢትዮጵያን ዘሎ ኩነታት ከመይ ናብ ከመይ ኣንፈት ክትጥሚትካ ኢኻ ዝርግሕካ ዘለኻ ይኽብለካ ደሊ ታንኪ በቃ ሞዛናትካ ሰለስተ ሕቶ ስለ ዝኾነ ድሕሪኻ ሳለኹም ጽናሕ ይመልሰን ሞዚን ድሕሪኡ ሳለኹም ደይብኻ ኣለኻዶ ታናቴ ሕቶውና ይመለስከያን እዘን 53 ዓመት ድሸፈትናን ከዓ completely رسع كان مستحق غيرك ما كيتنوحت كيتنوح جن ملالبات ناي زحوي قاعدي انا رمز قاعدي خملسا صبو نطبتاتيو طقيسون مالتي ارستي مصحف دق نغس نغست مرارات اخلا هيمانوت ياتبل اتعطوا انا زطقسكو ጻጻ በሐፈሽ ካፕቴን ትጀሚሩ ኣብቲ መእተዊ ቀዳማይ ምዕራፍ ኣሎ ማለት እዩ ብድሕሪኡ ናብዚ ወለዶ እዚ ዘሰጋግር ዝወለዶ እዚ ከመይሉ ማለት እዩ እቲኦም ስኻቱ ብሎም ዘለኻ ቀዳማይ በለው እዮም ካብ በለው ዘይወፅእ ዓልየት ወይ ከለው የለን ማለት እዩ ወይ ድማኒ ፉልያት ዓልየታት ኣይኮኑን ማለት እዩ ያ ካብ ናይቲኦም ቀዳሞት ህዝቢ በለው ኢኻ ትዛረብ ዘለኻ ብዛዕባ ቡር ክትዛረብ ከለኻ ማለት እዩ እሳቶም ኣብቲ ሳልሳይ መጽሓፍ ኣቐሚጦም ኣለኹ እቲ ሳልሳይ ክፋል ማለት እዩ እሶም ድማኒ ምስቲኦም ናይ ስጋብ ኣብዚ እዋን እዚ ንሕና ደቂ በለው ኢና ነገደ በለው ኢና ዝብሉ ኣቢለ ኣለኹ ማለት እዩ ሕጂ بزيادة أتوكري أبتناي مرارة تخلى هيمانوت يو مرارة تخلى هيمانوت منيو كابزيا مسفنت تبهال عدي وراك أبو وراك كرنشم تركب ناب روا مرب سجيرو نتي أبتوانتي ننجستي جوديت سعيرو نجسنت زحزة نهتو تولدي دماني أبزي ان كلتا هاجرات تزرجيح زلو زبزحه اب كبابي بعلاستا زبزحه اب تግራይ زبزحه دماني اب ኤርትራ
تقلص مالتي إزاي دماني أب 350 زخون قط تسريع له مالتي سلامتاي نزولو دوزي أب 10 قط وي أب 15 قط زقلص أيكونن مالتي إزاي حتوها تسفى قبر مليل يسلك خون مالتي بزعبا مرارا تخلى هيمانوت استفالالي استصحف له استفالالي يصحفوا له ولا استفالالي وين إثيوبيان صحفوا له أبو غنا يفلطوني مرارا تخلى هيمان ود من كم خان خمانا شو مزيفوا لهم أبتي قدامات تخيدك نأمنت عند أبونا أكوت لأب دحر كيدك نرسيو حد نقص زين برد أو تبلو أبتي حبرة السبقن أبو منيل كيوم يفلطون يوم سير ما تي أنا تبي إرترازل في نفعيو أبس تي مبوقلون ولدون بلكعيو زسند بلج ألو زبلن وين عنتوي سي مالتي نخليتي أزامي ده أبتناي مزح جزء لخناتات بوليتيكا بخميتريو وتبلن خلها إتي حنتنا عيت قد سني تعنا زلوا تحساس باخ مسرت ألو زحبرة تسب بوليتيكا يجد سنيني بوليتيكاوي يكون عقمي دماني يكون حجي أبوليتيكا تمركز دم أي صحفني أي صحفني انتهي راني موياي زعما موياي إذا قد سني برب زعماتي استايب بلانيني جن نعي حنت نجار على تقد سني حبرة تسب كنقح علو تعنا زلوا تحساس بعد ما نخمس رست كخيل علو مالتي سلامتاي أبزيد لينا أنفت لزغدنا أو إن شون كل النبيل سلزلنا حربتي كبرتاتنا بحلنا عطفينا سلزلنا نزي نخملس سعر ويدماني إزي أوروبتاي كحجوز إلي نزي حبرتها سبزي سلزبلو سلزبل نزي مصحف زي أدالية زلوه مالتي موني أبتو بوليتيكا بزح أي تكورني بزح وين سايبني مالتي تقدسنا بوليتيكا وين يفوتني بسنة عمره مالتي مالت كابزيا حاجر زي أصله تولد كوجن سوريا وأصله زخانة كل جزء أبحمق بوتاي كون كنزلهم سلا تسودو ده خبلهم سدراي حنس أب تقدم بخالق استايتبلو نركاجن بتحد وجن ما نقع تسددنا بالمالتي زي أبونا دينس سجاب كندي لبامات نورم بالمالتي ولا كاني بستفعلات أجمعتي سررو أبز حجين يمسجنهم مالتي يمسجنهم سلامتاي أبو سابة يمزولونه سابق قرح ندريها أفتي أتصبغ تعد أميتكم وبلوني مالتي وتي حراي مسكوكم عدنا لو ما ذكرها الله صحك أو يوم سلام انتهي قاعد ما بزعبنا قاعد ماني بزي خمسة عينة أجاباب بسلام كن عب خالنا مالتي نو من البات أو عبينا نرانون هون من البات قديات كوينات أفينا وين مسحلنا مالتي نو حجزي كابز سور زي سلوغن سلازح ممني كأنزا حزبي وين سلازي سمعني تخاف علي نايت قالسي كاوني نيوغن أبتو بوليتيكا أتي عابي ستايك تصاوت هيدليني بسنة مراو نايفتوني مالتي نقونع زبقس نقونع خقالس امتري اجن حاجة زين دقفين خيب دما كل جزء أوروبيا مالتي بري أبتو بوليتيكا وزح استايل بالليل مالتي كم زي انترستي بالليل بسنة مراو دما بوليتيكا زي فتو هكا ولا زي قالي أما بزي حجة خزارو بخلو بتعمي بزعما بوليتيكا فيدل بزعما بوليتيكا قلت زبلون انتاي لخون مسقولو سكول بلي حنسا أبنا حجزي عقمي يكونتن بخم بزعبو ما بزح يحسبني خبل فتو مالتي وحاول يعني ثانك يو بدر الله هذا وصل لهم مليس كيف هذا عمل سيء 53 عام دي كل اللي انا تاريخ الصحافي لا بقى اصلا الله قبل شفته الله قبل زي ودي تسفاي زبال ابانو بجا ما تعرف
سمعيوس كنداويتو وريه له تاريخ عدوهم مهاري ليسق الى خستايت دورو له كن كم برتو مؤمنات قصل ولا قصل اوكي ثانك يو ابا درب فيدل انكو دمصخا سمعنا فيدل نوس حوي اي بحكي we are proud of you اي بحكي كراعتا قصلو فيدل مጨረሻ ተራኸብና ልእዋን እታ ዝተባሃልና ክሰዳይል ካኒ ሰደድካ ያን እንተ ኺልካ እንተ ተመሊስካ ኣለኻ ምን ሓወይ ሃበለይ ካልእ እንታይ ይኽብል ደልየ እቱ ካብ ኣፍካ እኮ ኣይሰማዕክዎን ግን ሓደ የለኹ እንደ ኣሎ ኣለኹ ኣለኻ ጽቡቕ ስማዕ ኣለኻ ቀጽል اوكي ثانك يو انت دا حد السبب زي انه سر باب مايك الله اباك الله ورد له ابا دحان دفو يسمع دحان سقم يلا انت مجمريا زبلكو ابا درب سمع كان ديها ثانك يو اوكتان ابا درب سمع كان ديها مجمريا زبلكوها ثانك يو تا استبحلنا يا اي سدد كيان نبايك سدان تدا زي كيلكا حوي حبويها تدا تملسكا من كبوتها مالك ናይ በሓቂ ኢምፖርታንት እዩ ናይ እውን ተጨንቀን ስለዘላ ናይ ግድን ክትሰዳ ግበሪኻ ማለት ወይ ንሓወይ ሃቦ ነጊረ የለው ثانك يو ካል ኣነ ካብ ኣፍካ ይሰማዕክዎን ግን ሓደ እንታይ ክብል ሰሚዐዮ እቲ ታሪኽ ሳባ ንእስራኤል ከይዳ ካብ ሰሎሞን ከም ዝወለደት ኣፈ ታሪኽ ጽውጽዋይ እዩ ኢልካ ክብል ሓደ ሰብ ክዛረብ ኣርኪበኩም ኣነ ማለት እዩ ሕጂ ከምኡ ከም ዝበልካ ወይ ከምኡ ተዳ ኮይና ትጽሑፍ ዘሎ ኣረጋግጸለይ እሞ እንተዳ ከምኡ ኮይኑ እቲ ጽሑፍ ዘሎ ናትካ ወይ ዕግበትካ ከምኡ እንተዳ ኮይኑ መታን ኣነ ክሕተካ ዝደልየ ነገር ስለ ዘሎ እዩ ኣባ ድርብ ኣብኣ ከለኻ የስ ከማይ ኣበለኒ መታን ክሕተካ እንተዳ ንሱ ኮይኑ ከምኡ ኢሉ ንስኻ ዘይበልካ ኮይኑ ክገድፋ እታ ሕቶ ማለት እዩ መርሓባ ፍትሒ 11 እሱ እዩ እሱ ይኸም ኢሉ እምበር ንስኻ ጽውጽዋይ ኣይበልካን ኦኬ ከስኻ ጽውጽዋይ ዘይበልካ ኮይንካ ናይ መን ናይ ሳባ ንእስራኤል ከይዳ ካብ ሰሎሞን ወሊዳ ዝበሃል ጽውጽዋይ እዩ ከም ዝበልካ እዩ ተረዲእኒ ዘሎ ኦኬ ተዳኸም ኢልካ ኣብዚ ሎሚ ሕጂ ኣነ ባይ ዘ ወይ ናይ ኢኮኖሚ ሕቶቱኒ ናይ ምሕደራ ሕቶቱኒ ኣቡዩቲ عقمي مالتيو ناي تاريخ ناي قلة كم سبعي من باب تزيكوينو ناي كومو تمرتيه بالليل قلت مالي أبزع عمت حزنا يزلنا عم ورحوكوا يذكرون أب كل تشحن 10 شوعتين ناي إثيوبيا مراحي أب إسرائيل أب زخدوا الأوان أما ناي إسرائيل مراحي ناي إثيوبيا مراحي مسبيتو أب استقبلوا الأوان ناي إسرائيل مراحي انتايبل نقص سابا ني إسرائيل ناب نقص سلومون خطبتصح بدحرؤو ناب إثيوبيا يخون إثيوبيا ناب إسرائيل يخون مبتصح 3000 عمت وسيدو أيتبصحنا أنا حجي متصلخو إلى كان يرى أب إثيوبيا مسمصاكو 3000 عمت كوسد أيغبونيو كنبصح لنا إلى كان يرى كبل تزاريبو نا إسرائيل مراحي لناي إثيوبيا مراحي قبل أب إسرائيل مسمصه أنا إثيوبيا مصين كلخو خبصحكا كاب إثيوبيا سبا بسلومون نختبت بصحا مسكدت إثيوبيان إيرتران إثيوبيان إسرائيل نخبصحا 3000 عمت وسيدو حججن أنا مصيكا سلازلخو 3 عمت كوسد يبلون إثيوبيان إسرائيل نختبصحا لكان يرئن قعمدحان مصاكا كبل أب ጋዜጠኛታትን ዓለምን ዘለውዎ ተዛሪቡ ሕጂ ከመይ ናይ ናዳ ሞጽጽዋይ ክንብሎ እሞዞም ክልተ መራሕቲ ብዛዕባ ጽጽዋይ ኣሚኖም ናይ ጽጽዋይ ዛረቡለው ማለት እዩ እዚ ኣፈልጣ ደለለሁ ኣነ ተስፋ ገብር ተሰሚዐ ኸውን ምናልባት እዛ ኣነ ዝረኣኽዋ ወይ ሰማዕክዋ ኣብ እስራኤል ከምኡ ክብል ከሎ ገሌኹም ትሕግዙን ኢኹም ወይ ባዕለይ ክረኽባየ ኣብ ዩቱብ ክንረኽባ ንኽእል ኢና ምክንያቱ ኣብ ሙሉእ ዓለም ዝተዘርግሐት 3000 ዓመት ኣይክወስድን እዩ تركبنا سبعان إسرائيل زمتصلو أنا نبغى متى اللغو سخان نختمت وإثيوبيا إسرائيل نختمت سيش عمد كوسر يقولون إلى كانيرن قارحان متساكا زبالو كن رخبان خلينا لذي أخي بخمي تملس عمليتين تدعى صوت وايد بلغين كان يغني لي
اوكي سلام سلام كمي كنيخا لونج تايم نويح وينو اي تراخبنا نحققها مستي زنبرني ناي صبت غزي عدلاي رخبنا كنرخب تي زبلكاني اوريدي اداليلكا ولا تي قدامي تي زبلكانو وين رخيبلكا لخو نخلتي انا زميله دحن نحونا خو هو كم زبلكا زلخو يا رسيعي دماني مالتي اي تذكروني حق زرا قدام سنبت زمالالس سرحي ابز جرمن سلازخونه بخم اتناويحو ግን እቲ ያን ዝበልካለይ ካልኣይቲ ዊን ረኺበ ያለኹ ሳዊን አዳለል ካለኹ ሞኒ ኩሁበን ሓውና ማለት እዩ كحبره ኣብዚ ዝመጽ ዘሎ ሰሞናት ማለት ثانك يو እቲ ዝበልካዮ بحثيرو تايلوم تايتبايلوم እዚኦም ክልተ መራሕቲ ብዙሕ ሳይዘብል ኣይኮነን ኣብቲ ባይታ ዘሎ ሓቂ እዩ ንሰሎሙን ወሊዳ ነዚ ሕብረት ብዚ ኣይወለደት ወይ ድማ ኣይፈረየን እዚኣቲ ኣነት ብናህተይ ኣው ኣድማኒ ብግቡእ ኣቐሚጠ የለኹ ድሕር እስራኤላውያን ወይን ብወገኖም ካብ ሰሎሞን ወሊዳ እንድሕር ትብል ተኾይና ኣብቲ መዝገባቶም ዳንተ ኮይኖም እዮም ደቂ ሰሎሞን ዘይቀመጥዎም ስለምንታይ እዮም ደቂ ሰሎሞን ወይን ኣው ተጻሒፎም ኣለዉ ትዝወለዱ ሰሎሞን ዝወለዶም ማለት እዩ ካልኣይ ወላ ሓጥታት የለን ካብኡ ከም ዘይበለት ነቲኦም ኣባና ዘለዉ ነገደታት ወይ ድማ ዓለታት ወይ ድማ ናይ ትውልዲ ግን ኣይ ወለደን ኣብዚ ዊን ዋላ ሓንቲ ዘሰክፍ ነገር ሳይለን ጽንጽዋ ኢለየ እሱ ድማ ብመርትዖ ዊና ቀሚጥ የለኹ ሰላኹም ሓወይ ዘሰክፍ ኣይኮነን ናይቲ ማሉ ንግሆ ታሪኽ እዩ ማለት እዩ ናይቲ ማሉ ንግሆ ክብለካ ከለኹ ናይ 700 ዓመት ታሪኽ ናይቲ ማሉ ንግሆ ወይ ናይ በቕቲ ማሊ እዩ ብዓይነይ ክሪኦ ከለኹ ማለት እዩ ሞ ዘሰክፍ ነገራት ኣይኮነን እንታይ ደኣኒ ብግቡእ بمرتعه وين أقمت أيه اللهو اندحر اندحر السخا كابزة عليه تزستبل تهون كا ايكون كان كبلكاي ولا نتنهات كاتول وين ايكون كان كبلكاي والدي زال الله معاوي سلامتاي ودمنكم مهانكا خاويكم مهانكا وين سلازفلت مالتي تيم مات أنا هيتستايون سلازفلت مالتي حجس بالسابا وي مساي زبل يلن بس حدا بس حتنا يكون نتي زكاة تي زكاة زلنا بتراين تايو نزي أبز زلوس فرياتهم ديا سلومون كي ولدهم ديو نا أي ولدهم ديو 4 نت بزي مالتي مو يعني لي أبركبنا مالتي اوكي ابادرب يعني لي كلا اي سالكم سلا بيد بلعل زله يعني بخلت اتي سلا زلهو متان كتكملا تخليتي قبل ስለዚህ ወርዳለሁ ያገነላይ ክብል ይለ ተኻለይት መታን ከወርዳ ክልተ ሳለኩም ያተ ኦኬ ኖ ፕሮብለም አጋዚያን አላህ አጋዚያን ተደልሃ ካላይ ጊዜ ጽዋካ ደልሁ የለኻን ሞሞና زواريت ماكينة مومونا اللخضو سلام كيفك دحندم كابزن كادو خبزن فاس بحنديها قال لنا صباحنا نفلت بلاش بيزا كابز حب الخموني كداون تبزحي خاب نفسها تنفاس كده فاكلت والي سلام كلكم قبل عليك صار تحكير وساوي عمت هاي سلامنا عنا حقوس زمولو عمت يقبرنا يقدفاويان كاني ويلي بزقبرلو ويزقليلو وتصح حزبي ارتاخات حقوسهم انا كحطو بالليل نبا درب ناي بحقي كما خزع مسلو من اسار يبزحلنا ناي بحقي حابو ايرتراويان بفلي تاع نزوم من اساكك اندخاز خونو مجدي اريخ يوم الله تسفى قبر مصحف كام سنببو وين عخام سمعو نسخاو نجخم دابلك حبو تكبروم كم زي اتفقنا من انت خردعنا ثم الاسي اب هاجر تمليسو قم نجر تسرح من الاسي كم زلو
كلهم زوم صار سلام تكون حادثات من تغفلتوا في ناس أي تفعنا كما خذ أمثلة تقل كيلو مالو مالك لذي من مليسكا تتعلنا من مليسكا رباح علمت عناني هبكا نايب حكي حقوساتنا أنا نايب حكي تحبيني مخنياتهم كل زمان أساسي ولا بحنقولوا زوم كون سرعة كون سمعني لو مجد نايب حكي حبوت سمعني درسيلوني ስለዚህ አጆኻ ቆጽሎ ታ መጽሐፍ ካኻ ተስፋ ንገብር ክንረኽባ ብዝሓፀረ ግዜ በርትዕ ኣቦና ካለና እዩ ዝበካ ንቐኒልና حق برهان الله هذا حق برهان الله هذا اسكيت انطرو الله هذا غازيان الله الله قبلنا عايز ده اوكي اصل مايك اوكي ثانك يو يا سلام كلاتكم لكم سلام بدرب ثانك يو سامي عبي زخانه استمروا نبحكي بزح تماهرنا نبحكي دس دبلكا مالتي يعني انا مجمريا غيزه حدا بدرجه تمرتي العلي بحكي ابتي عبيتي فلسفاتات افلوطو ناي مرمر ناي تاريخن مننتن قالن كصاري زخرو بقعات بصيحهم كبانا حزبناس كابي متينا خمينا تاينا እንታይ ፀገምና ብግቡእ ኣቐሚጦም ክምሁርና ዝኽእሉ ሰባት ሓደ ንመጀመርያ ግዜ ብሰምዖ ዘለኹ ሰብ እዚ መንእሰይ ሓውና ኣባድረቢ ማለት እዩ ብጣዕሚ በዚ ኣነ ኣዝዩ ደስ ስለ ዝብለኒ ብጣዕሚ የመዝግነካ ማለት እዩ ቀሊል ነገር ኣይኮነን እቲ ቀንዲ ጠንቂ ናይ ዝኩሉ ሽግራት ናትና መን ምዃናን ካበይ ከም ድመፃናን ካብ ደይ ምፍላጥና ዝተለዓለ እንታይ ክገብር ስለ ዝበለና የድልየና ሸንኮለልን ነፍስና ነቦና ነዴና ንዓና ንነፍስና ክንፀርፍን كن دفافان موعلنا تقند تاغم انتايننا تاريخنا كاب زي مفلاتنا لتلعله يو سلازي ختبره زياره مدين دحريتنا عدن دلن تملي اصاريها بغبو سند زلو مرمرن مرتعتات زلو غيركا تقرب مخالكا ناي بحقي دس دبلني ثانك يو بزح مصحفتي مع سوسيو شي مشيطا يوعل صبر لهم عليه ثانك سو ماتش زندا بولكو مبزحاتو ነገራት ኣብዚ ናይ ታሪክ ክጽሕፉ ከለው ጸሓፍቲ ናይ ታሪክ ኩሉ ግዜ ናይ ድኾነ ዓይነት ጸግዕታት ገለ ይወስዱ ዋላ ተሰቡን ንባዕሉ ጸግዕታት ናይ ሙሳድ ነገር ኣብ ግምት እትዮሙን ይቅበልዎ ወይ ጽበይዎ ዋላ ሕጂ ወን ከምዚ ሕቶታት ሰባት ዝሓትዎ ዘለው ኣብዚ ናይ ፖለቲካ እንታይ ክረብሕ ክእል ኢልካ ኢኻ صحيفكايا زلخا انتي كترا خصاوت خيليو زبل حتفاتون حتو سمع مالتي نو حجي مغنياتو انتي كتقمنا خيل نزي حجي زلو خونتات إليو دصبت سب اتي صحيفكا خبكم يد بقاس مغنياتو نت تاريخ كمت حج دطعمهم نعقهم بت دليمو زلو علامهم تمزيزهم سلا زمصو كل غيزه زنبع دخونه تاريخنا نفلط نحنا نتي بوليتيكا هلو كنتا نعون خطعمو خبلو زي كون ነገር صحاتيروم زي اللي ترزقمو بهم يخا حجي حتوتات تاي تقمنا زخه بزعبه حج خصحيف كارو ገለ ዝብል ዝመጽእ ማለት እዩ ከምኡ ዋላቲ ጌጋው ንሕና ጸባብያና ከም ስለ ዝኾነ ማለት እዩ ካብዚ ወፂኻ ናይ ብሓቂ ኣብቲ ባይታ ኸትካ ዘሎ ከም ደላታ ጌርካ ተቐምጣ ምኻልካ ናይ ብሓቂ መዝግነካ ቴንኪው ካልእ ኣብቲ ኤርትራ ኸትካ ነዚ ምርምራት እዚ ካካቦቱ ከተምጾ ኣብቲ ምስቶም ፈለስቲ ምስቶም ዓበይ ሰባት ክዛረብሲ በቲ መንግስቲ ወይ ተጻብኦ ንኸይተምጾ ወይቲ ብልክዕ ኣብኡ ዘሎ ንኸይተምጾቲ ታሪኽሲ ገለ ዳዓጎትኻ ወይ ጸገማት ገለ ፈጥሩልካ ነይሮም ዶ እቶም ሰባት ከ ነፃ ኮይኖም ንኽነግሩኻ ብለይ ዝኾነ ጸገም ክብሉኻ ይኽእሉ ነይሮም ዶ ዋላ ይጽጎሙ ነይሮም ነቲ ዘሎ ታሪኽ ንዓኻ ንኽህቡኻ ትብል እያ ማለት እዩ thank you Mike Free welcome Allah welcome يلا الله قبل عركي الله مرحبا مايك نبها ثانك يو انا سي ابادر عركي بتعمي مالت كم زينا مورال كنهب زلنا قد حقي نتم تكوس دنبرو دو قال دنبرو جغان يلوم كمان بحالو لو جغننت ازيو حدا تاريخ ناتو
ዝኻለ ሓያል በዳይ ዝኾነ ፕሮፌሽን ታሪክ ምክንያቱ ከም ዘለዎ መጽሓፍ ንዘይደለኻዮ ኣብ ታሪክ ሓቂ ምምስካር ማለት ስለ ዝኾነ ታሪክ ናይ ብሓቂ ዝጽሕፍ ሰብ ሓቀኛ ምስክር እዩ ታሪክ ዝጽሕፍ ሰብ ማለት እዩ ስለዚ ካብ ካልኦት ስነ ጥበባት ፍልይ ዝበለ እንተሊ እንታይ እዩ ካልኦት ስነ ጥበባት ኣብ ገጽ እዮም ዝትርጎሙ ስእሊ ዋላ ሙዚቃ ዋላ ድርሰት ዋላ ገለ ሽዑ ንሽዑ ኢኻ መልሲ ትህበሎም ታሪክ ግን ሓቅነቱ ኣብ ግብሪ እናተረጋገፀን ኣብ መጻጽኡ ሰብ እናመርመረን ክኸይድ ከሎ እና ክስታይ እናበሎን ስለ ዝኸይድ ቀሊል ሓላፍነት ኣይኮነን ኣብ ባድር ዓርኪ ብጣዕሚ ሓላፍነት ኢኻ ተሰኪምካ ዘለኻ ኣብዚ ሕጂ ናይ ቀረባ ዘመንና ድማ ከም መንእሰይ መጠን ንዓኻይና ንርኢ ዘለና እሞ ሕጂ ብጣዕሚ ደስ ድብል እዩ ጽቡቕ እዩ ኣነ ደስ ይድብለኒ ናይ ታሪክ ኣፍልጦ ግን ዋላ ሓንቲ የብለይን ዝገርመካ ከምቲ ማለት ከምቲ ናይ ፖለቲካ ስኻ ክስታይ ዝገበርካ ኣነ ከዓ ከማይ ናይ ብሓቂ ዝትብለ ዝፅናሕካ ሕጂ ፈፂመ ሂንቲ ዝበሃል ናይ ከምኡ ገለ የብለይን ኣነ ናይ ብሓቂ ከምዚ ማለት ትውልደ የስኢለ ቆፅር ዝኽእል ከምዚ ዝነግሩኒ ዝነበሩ ክሳብ 7 8 9 12 ነበርካ ገለ እንተዘይ ካበይ መፅየ መዓስ ተሰሪሐ መን እዩ ገለ ብጣዕሚ በቃ ከምኡ ክስታይ የብለይን ኣነ ግን ከምብቦ ጽቡቕ ደስ ይብለኒ ማለት እዩ ስለዚ እዚ እንታይ እዩ እታ ናይ ሕጂ እንታይ ክብለካ ደልየ እኔ ብጣዕሚ ደስ ድብል እዩ ሞራል ክትወሃብ ይግባእካ እዩ ሞራል ክንህቦ ክንክእል ኣለና መጽሓፉን ክንገዝኦ ክንክእል ኣለና ናይዞም ተተመሊሶም 10 ግዜ ተደልዮም ጽሒፍ መሊሶም ካልብሉና ኣብ ካልእ ኸእትወኩም ናቶም ከማን ክስታይ ንገብር ኣለና እዚ ነፍሲ ወከፍ ሰብ ናይ ከምዚኦም ዓይነት ሰባት ነፍሲ ወከፍ ሰብ መጽሓፎም ክዕጠቆ ክኽእል ኣለዎ ኣብ ገዝኡን ክንበር ክኽእል ኣለዎ ናይ ብሓቂ ከመይ ኣኻታ ክስታይ ክትከውን ዘለዋ ማለት እየ ስለዚ ሲ እንታይ ክብል ደልየ ግን ኣብታ ናይ ሰሎሞን ሳባስ ካብ ንጉስ ሰሎሞን ወሊዳ ገለ ዝብል ሲ ያ ጽጽዋ እዩ ኣነ ከረጋገጽኩ ማለት ብክስታይ መርሚረ ዘይኮንኩ ታሪክ ኣይፈልጥን እንደ ክብለካ ጸኒሐ ግን ዝኾነ ክትከሰሉ ትኽእል ነገር የለን ምናልባት ግን ኣብ ምንታይ ኢኻ ኣብቲ ኣብ መጽሓፍ ቅዱስ እውን ኣሎ ናይ ሳባን ናይ ንጉስ ሰሎሞን ርክብን እንታይ ሒዛ ከም ዝመጸት እንታይ ከም ዘድነቐት ወይ ገለ ግን ዝተጻሕፈ ካብ ዘይሃለወ እሞ በቶም እስራኤላውያን ካብ ዘይ ተጻሕፈ ጽጽዋይ ክትብ ኤግዛክትሊ ንስዓታ መልሲ ማለት እየ ግን እንታይ እዩ እቲ መጽሓፍ ቅዱስ ሓሳስ ኢልካ ነርካ ዶ ፈትሽካ ደ ነርስ ምክንያቱ ኣብኡ ብዙሕ ክስታይ ክትረክብ ትኽእል ኢኻ እሱ ከም መወከሲ ክኾነካ ንህዝብታት ብማዕረዶ ማለት ከም መወከሲ ንዕዳ ተጠቂምካሉ ልየምት ኣረኣያታት ናይ ህዝብታት ዝተፈላለየ ሃይማኖታት ገለ ከም ምዃኑ ገለስ ምስኡስ እንታይ ዝምድና ከልዎ ክእል ኢልካ ትሓስብ እስከብዝታት ገለ ንገረኒ ቴንክ ዩ ኦኬ ሓግኒ ብርሃን ኩርሓዊ ከመይ ቀኒኻ ሰላም ቴንክ ዩ ኣነ እንታይ ዝብል ኣብቲ ዝብልካኒ حق زربا تطراطراي غروي تطراطراي فرح غروي اب ገለገለ ነገራት ንሕና ኢና ዳ ኣብዚ ስለስተ ሰደድና ሕሰብዎም ወዚ ድማ ኣብ 96 97 98 ኦሬዲ ተም ዓበይትስ ኣጸቢቆም በቃ ይፈልጥዎ ነሮም እዮም ኣካይዱ ሕጂ ኣብ ገለገለ ነገራት ትዕዘቦ ነገራት ኣሎ حق زربا أنا دماني دحاني مالت نفسي كن إداي لديكم كوس نداستو عالكوس خيدي انتاي كحاتي تقبعني انتاي كحاتي تقبعني نوين مستقزي بعلو يمهرك ايو يمرحك ايو مالتي لعلو كله جن اتي اوم زرخبهم زنوركو بسدراوين صبور ركبات زنورهم فلوطات كان بعلابات ولا برهاني مالتي بشارشاي كفالتي مصحف ناتهم تاريخ كصحفيه مالتي
ወይ ድማ ዳልያ ግን لا يكونن ማለት እዩ ሓሙሽተ መጽሐፍቲ ሳይ ክትገብር ብዙሕ ግዜ ዝወስድ ምስቲ ስርሐይ ምስቲ ምስ ኩሉ ዛሚድካ ማለት እዩ ጸገማት ገለ አንተወይ ዊን ሓቲቶም ንነሮም ኖርዩ ማለት እዩ ብዝያዳ ካብ ዝወጻኢ ኣብ ዝገብረሉ ዝነበርኩ ሕጂ ብዚ 88 ኣቢልካ ኣብቲ ክግቡ ዘሉ ዝጀመርኩ ክፈልጥ ወይ ድማ ጽምኣት ናይ ድልየት ስለ ዝነበረኒ ሓቶም ከለኹ ከምዚ ብኹፉ ዓይኒ ይርኢኻ ሕጂ ኣበይ ዓድኹም ተይልካዮስ ዋ ጥዒድ ዩ ዝቆልዓ ገለ ብሉኻ ነው እንታይ ማለት እንታይ ኣፍሊጥካ ስኻ ገለ ብሉኻ ማለት እዩ ሕጂ ሳይትኸውን ኢኻ ከምዚ ሓንሳብ ሞራሊስት ይብል ነረ ማለት እዩ ድሕሪኡ ግን ኣብ ከምኡ ግን ኣይሓምቕኒ ማለት እዩ ዋላውን ከመይ ጌርካ ተሓቶም ወይ ድማ ከመይ ጌርካ ናብቲኣ ዝደለኻያቶም ጾኦም ውን የድልየካ ይቁርብተ ናይ ሳይኮሎጂካ ስታይ ማለት እዩ ሕጂ ስለምንታይ ኩሉ ሰብ ባዕዱ ምዕላል ፈቱ እዩ ዝተወለደሉ ከባቢ يعلن اسكي اب عندهم سي يبلوم مالتي احنا عند خستو نبحال كمزن نبحال مالتي ريكورد مانن اشتينراتني ولا بزي فقادهم كون سي بزحت مليهم يوم ግን ንሕማቅ ነገር አይተጣውም ኩሉን ጥራይነቲ ኣብ ጽሑፋት ዝረኽቦ ዝነበርኩ ግን ስታይብል ማለቲ ግን መብዛሕቲኡ ኣብቲ ገጠራት ዝርከብ ግን በቲ ትውልዱ ሕቡን በቲ ማጻጽኡን በቲ ወለዱን ንኸፍልጠካ ኣብ ካልእ ዘለው ንኣብነት ኣብ ዓዲ ምስግን ገለ ሓመስ ገለ ሓጺን እንዳኺትሆን ዝረኸብኩም ቀሺ ብደሳሲ ኣብ ጽሑፎም እንድሕሪኢኻስ ኣብቲ መጽሓፍ ኣስፊሩ ኣለኹ ትስታቶም ቃል በቃል ዝበልዎ ማለት እዩ ምስትናቶም ወለዶ ማለት እዩ ኣብኡ ኮይኖም ሲ ኣብ ሳሕል ዘለው ይገድፉ ኣብ ምድሪ ብልየን ዘለው ኣይገድፉ ኣብ ትግራይ ዘለው ኣይገድፉ ብሙሉኦም እዚኦም ይሕዋትና እዮም እንዳበሉስ ይትንትንዎ ድማ ማለት እዩ ሕጂ ካብቲኦም ዘድነቕኩዎም ማለት እዩ ዋላዊን ሕጂ ገሊኡ ከይኣረምኩ ነቲ ቃላት ዝበልዎ ልክዕ ኣቐሚጠ ዘለኹ ማለት እዩ ኣይኣረምኩዎን ልክዕ ከምቲ ሳቶም ጽሒፎም ሳይ ዘበልዎ ልክዕ ከምኡ ገለገለ ዛንታታት ውን ቀደም ባዕላቶም ኣቦታትና ዝሃብዎ ዝጥቀምሉ ዝነበሩ ቃላት ወይ ንኸይጠፍእ ልክዕ ከምኡ ገረ ኣቐሚጠ እዮም ማለት እዩ ማለት መግለጽ ግን ይበልየ እንታይ ማለቶም ከም ምዃኑ ገሮልየ ማለት እዩ ሕጂ ይሕጉሱኻ እዮም በቲ ሓደ ወገን እቲ ፍልጠት ክእለቶም ስካብ ክንደይ ብቕዓትን ከም ዝነበሩስ ናይ ብሓቂ ተናፍቆም በቃ ድዕየ ኣነ ሓንሳ ኣብ ብኻ ኣብቲ ናቶም ግዜ ተወሊደ ብል ብኻ ኣብቲ እሳቶም ኣብ በዓል ብሓጎይ ዝተወለዱሉ እዋን ብኻ መስኣቶም ተወሊደ ብል ሓንሳ ብሰኢትካ ከምኡ ስታይ ትብል ማለት እዩ ነው ሕጂስ ደሓን እዩ በቲልካ ተጻብቕታት ኣሎ ኩሉ ግዜ ግን ብኸመይ ተሰግሮ ድማኒ ናሃትካ ትጥቀም ማለት እዩ ካልእ ኣነ እንታይ ድብለካ እቲ ዝሓተትካኒ ናይ ሳባ ብቐላል ነገር እኳኒ የረዳእኩም ኣለዎ እንታይ ይሕዋተይ ስምዖን ወዲ መነሊክ እዩ እንድሕር ወዲ መነሊክ ኮይኑ ወይ ድማ ምስቲኦም ምስኡ ስዒቦም ዝመፁ ክልተ ነገደታት ሓደ ካብኣቶም ስምዖን እዩ ስምዖን ንሓድጋይ እንድሕር ወሊድዎ ነዚ ሕጂ ወረዳ ሓደግቲ ፈሪ ዘሎ ኣበይ ዓመተ ምህረት ይነሩ ይሕዋት ሓድጋይ በቲ ዘሎ ትውልዲ ካብ ባዕራ ዝተሰማ ቆፂረ ንላዕሊ ኣበይ ዓመተ ምህረት ከም ዝነበረ ብልክዕ ኾኖም ጾን ንኽእል ኢና ዋላ ብ4 ዓመት ንሓደ ወለዶ ሳይቁጠሮ ኦኬ እትኸ ናይ 2000 ዓመት ፍልል ያሎ ሕጂስ ሓንሳ ኣብሲ ክነንብብ ከለና ወይ ዘይምስተውዓል ኣሎ ክነስተውዕለሉ ግባአና ማለት እዩ ሕጂ እቲ ዝብሎ ዘለኹ ስለምንታይ ኢኹም ዝብሎ ዘለኹ መልሲ ክንረኽበሉ ኢለ ማለት እዩ ስለምንታይ ሓድጋይ ናይ ትማሊ ንግሆ ታሪኽ ድሕር ሱም ንሓድጋይ ወሊዱ ኮይኑስ
ናይ 2000 ዓመት ፍልል ያለው ይሕዋት بقليلو نتي او زلو حلخلخ كتبلو تخيل يخا مالتي احتماميو تخيل يخا لعلو خلو جن انت ايو ديسترويت غرومو ايو بزعبا تاريخ دخاماتن بلጫታትን ንምልላይ ከድልየን ማለት እዩ ስለምንታይ ሰብ ቀጻሊ ዕቤትን ገስጋስን ንኸመዝግብ ግድነት ዝተፈጸመ ጌጋታት እናኣረመ ዘለዎ ብልጫታት እናዓቀበ ኸይድ ክኽእል ስለ ዘለዎ ማለት እዩ ሕዋተይ ወይ ኣቦታተይ ኣያታተይ ኣብ ዘለኹም መሰታይ ማለት እዩ ኣብዚ መዳይ እዚ እንድሕር ኢና ዝኽሪ ብመንገዲ ታሪክ ኣዝዩ መሰረታዊ እዩ ታሪክ ዘይፈልጥ ማለት ድማ ዘይምዕባይ ማለት እዩ ታሪክ ዘይምፍላጥ ማለት ምዕባይ ማለት እዩ ከምቲ ወዲ ጥልያን ማለት እዩ ቺቸሮ ዝበለይ ነው ሮማዊ ተፈላሳፊ ቺቸሮ እንድሕርኢናዮ እንታይ ይብል ኣብ ዝሓለፈ ግዜታት ማለት እዩ ዘይት ዝተፈጸመ ዘይምፍላጥ ልክ ከም ዕሸል ምዃን እዩ ረዲኦም ነዳ ኣብ ዝሓለፈ ግዜታት ዝተፈጸመ ዘይምፍላጥ ከም ዕሸል ምዃን እዩ ናይ ዝሓለፈ መዋዕል ዕዮታት ዘይምጥቃም ዓለም ብፍልጠት ዕሸል ኮይንካ ከም ትነብር እዩ ምግባር እዩ ዝብሎ ሓቂ እዩ ታሪክ ዕቤትን ቀጣዊ ዝኾነ መወገታዊ ምትእስሳር ስለ ዘለዎም ማለት እዩ ኣብቲ ናይ ምዝንባዕ እንድሕር መፂናዊ በአንጻር ብዛዕባ ታሪክና ክንሪኦ ከለና كيفنا نريح لنا طقمي مزنبع تاريخ بأنصار كبيرنا زرعنا يدماني طقمن أقداسنة تاريخ والكسبات جوجلتات منجستات لتاريخ أبزي جب علامات يوعلوهم يومني والكسبات جوجلتات منجستات لتاريخ أبزي جب علامات يوعلوهم نعمنت مجزاء تاوي مسح فحمه نين مقبل كرعات جزءات هزبتات نمعناو بو أبيلكا لعلنا مجزاتي أمر جزءات هزبتات نمسرات كم زقات إمنا زلو لمجزات عبلالن بايتا زتصرق زنبع تاريخ كم الصحف دماني تقريو نريئوين لنا مالتي نأمنت أبتي حقراو تاريخنا نملس أوين كم زي مسيجان زنبعون أما لها تاريخ قرب صنيحي يقربوين الله مالتي نأمنت سورة إرترا تاريخاوي بمخنيتان مركب زي حجي أبتو خورشاخو في لزولو زساقيا نازلو نمركب تاريخ زي مسلت انتواي صنيحيو كاب فلما ناتنا الجمير كساب حجي دعبا بوليتيكا يخون تاريخ نايزا حقر كم دلا يوم كوك أمات عوان نحنا نفلتلكم رؤسكم ما دننو كبلونا صمن يولونا نوينا له مالتي كابزي جن كنوص خنكئل علينا فلتتنا خنعب خنكئل علينا ازيد مانيك حدا خبتي نعايز درخن مالتي حجي من البات البوليتيكا استاي زي كونكو جن نتي زولو خنتات جن بلكع خقمط ادلي مالتي بتي زغبر زغيغاتات وي دماني بتي خطو تصنحون أبزو مصحفني نفسنا نفلت نسقم تخنا نفسنا نفلت طقمنا نفلت قام حجي تقنا لنا طقمنا سلازي نفلت اب قيام اب باسي اب غريچت اب زي مسممع زلو نحلفو زلنا وي زحلفو ولا حنتي ولا زحدش ولودوين كابتيهم قداموت تمهر يكونن لكن بفلطت كنبوقعو كنكلالنا خنمهرن كننببن كنستوعلن كنكلالنا اخبل زدل مالوتيو منالبات ناب كال خير خون خيل ግን ናብቲ ዝበልኩሞ ጸገማት ወይ ድማኒ ኣብቲ ሕብረተሰብና ወይ ኣብዚ ኩነታት ዝውድቅና ዘሎ ነጥብታት ወይ ቁርብተይ ክወቅዕ ስለ ዘደሎ ገሊፀሞኒ ኣነ ይሕልኩም ክኸውን ስለ ዝኽእል ይቐኒ ለይኹን No problem. معالدي الله هذا معالدي الله هذا معالدي تنسايا غازيان الله
وردك حجي ثلاثة جزيت سوي كاسو مسرت الله مسرتوني الله كن صندوقكم هنا ولا تصمدي لهم ما يتخري دحر خعيه تصحف صنعي كها خعيه الله ما يتنبه سمع الله بوق عمر انكو يا الله سلام بدر ثانك قلت تصنعك ما حكي لفيه ما حكي تبوي ተስፋ ይገብርካት መጽሐፍካት ወሪኦ አው ይخናለና ህነምብቦ የምብበይና ደዚህ አብዝን ስነት ካዚ ከምዚ አይነት ታሪክ ባልካን ያው ሐቂ ተሐብል ሰሪኻ አረ እንታይ ክብለካ ኢለ ማርያም ወንዶም ከይድካ ነርካ አገዳስ ታሪክ ረኺብካ ኣብቲ ገዳም ማርያም ወንዶም ከይድካ ነርካ መስለኒ ዛዕጎስ ነገርላ ናይክስ اوكي مرحبا خاي حوي كمي توعل كمي كنيها يا دا مريم نقولو يا يا مالت ብዙሕ ነገራት መሪ ብዙሕ ነገራት እቲ ክፈትሖ ዘይከኣልኩ ወልስ ዘይረኸብ ኩሉ ነገራት ኣብ እኽረቦ መርኪ ኢለ ኣብ እኽረቦ ኢለ ብኸምኡ ድማኒ ምስቲ ናይ ኣቦና ምልጌታ ዝፀሓፍዎ ኣብ ሓደ ነገራት ክትሪኦ ከለኻ ብጉድለት ናቶም ዘይኮነስ በቲ ዘጋጠሞም ኣብኡ ከይበፅሑ ካብ ዝዓለም ምፍላዮም ጥወንዮም ክብሎም ኣይክእልኒን ስለምንታይ ዓቕሞም ክግምት ስለ ዝኽእል ማለት እዩ ግን ብዙሕ ሕቶ ምልክት ዝነበሮ ነገራት ኣብኡ እዮም ከብሎ ክኢለ ማለት እዩ ኣቦታትና ኣብኡ ታሪኾም ስጋ ብሕጊ እንዳባቶም ኣብኡ ይነቕምፁ ዝነበሩ ዓብይ ታሪክ ዘለዎ ገዳም እዩ ብዙሕ ነገር ክስጠቀስካዮ ኣብ ልበይ ዝሕደረለይ ነገራት ኣሎ ማለት እዩ ናይ ብሓቂ በፂሐ ያ ብጣዕሚ ዓብይ ታሪክ ዘለዎ እዩ ናይ ክልቲኡ ሃገራት ሓቂፉ ዘሎ ታሪክ ዓብይ ገዳም እዩ ማለት እዩ ናይቲኦም ብወገን ኤርትራ ዘለው ኣህዛብን ብወገን ኣብ ትግራይ ዘለው ቀደም ኣቦታትና ዘስፈርዎ ዝፀሓፍዎ እዚ ዘይበሃል ታሪክ ዝሓቆፈ እዩ ኣጋጣሚ ናብኡ ገፁ ዝኸይድ ኣብኡ ከይበፅሐ ክምለስ የብሉን ኣብኡ ድማኒ ናይ ብሓቂ ብዓብይ ዓጀባ እዮም ዝቕበሉኻ ብዙሖም ተሓጒሶም ምናዳ ምስቲ ናይ ዕድመይ ውን ሪኦም ሳይክብል ኢለ ደይኮንኩ ግን ገሪምዎም ማለት እዩ ገሪምዎም እዩ ልዕሊ ኩሉ ግን እቲ ሕብረተሰብ ኣቀባብልኡን ቅድሚ ሕጂ ውን ንእሽተይ ገለ ተሓቲተ እኳ ኣብዚ ውን ገሊፀዮ ነርአ ማለት እዩ ሰብ ብጣዕሚ ተሓባበራ እዩ ብዙሕ ኢኻ ትመሃር ብዙሕ ፍቅሪ ውን ረኺበ ሙቕ ዝኾነ ናይ ብሓቂ ፍቅሪ ክርስዖ ዘይክእል ኣብ ሂወተይ ክቀስም ክኢለ ማለት እዩ ሞ ያ መዓት ታሪኻት እዩ ዘለዎ ዝኾነ ሰብ ድማኒ ናብኡ ከይበፅሐ ክምለስ ወይ ክዛወር ኢሉ እንድሕር ከይዱ ያ ዝያዳ ውን ብታሪክ ዝግደስ ተኮይኑ ኣብኡ ኢኻ ትረኽቦ ኣብኡ ናይ ብሓቂ ዓብይ ዝኾነ ፅሑፋት ረኺበ ከምኡ ውን ቅድሚ ሕጂ ሰነድ ዝተቐበልክዎ ነርኒ ብዛዕባ ሓደ ዓልየት ማለት እዩ ካብ ሓደ ፕሮፌሰር ኣብ ኣሜሪካ ዝቕመጥ
ሰነዳት ይብኒ ንዕኡ ንኸረጋገጽ ኢለው ምስኮድኩ ግን ምስቲ ካልእ ኣብ ካልእ ገዳማት ከይደ ዝረኸብክዎ ኣብ ትግራይ ውን ምስቲ ኣብ ካልእ በቀዳማይ ውን ኣጋጣሚ ምስ ኣብሰሎም ሓንቲ ነገር በቃ ከተሓሕዘን ክኢለ ማለት እዩ ሓንቲ ወረቐት ዘርአየኒ ወይ ዝሃበኒሲ ገሪምኒ እዚ ድማ ነቲ ዝነበረኒ ዕብየት ናይ ባሕቂ ስታይ ከብሎ ክኢሉ እዩ ባህለ ገስግሰኒ ክኢሉ እሞ ብሓፈሽኡ ነዊሕ ሓንሳብ ቃላት ሓፅረካ እዩ ብሓፂሩ ክትገልጾ ዓብይ ገዳም እዩ ከም ትፈልጦ ሰብ ድማ ከይበፅሖስ ክምለስ የብሎን ባህለ ያ ወገነይ ሞ ያእነለይ ነቲ ኣንታ ثانك يو بدرب እታ መጽሐፍ ቀልጢፋ ከይትውዳእ ማለተይ ሲ ብኸመይ ብቐሊሉ ክንረኽቦ ንኽእል ብኸመይ ማለተይ ሕጂ ናይ የማነ ከምኡ ሽግር ኣለዎ like it's very hard መጽሐፍ ክትረኽቦ ስለዚ ኣብኣ ከተናኽፍ ትኽእሎ ኔክስት ሕቶኻ ኣብኣ ከለኻ ንውራድካ اوكي حراي اخلو خقبل of course بعقوني اجريو بعقونو زي زحتم زلو مصحف نعي بحجز استحبابرني سبالو اب كندا كيدانه حغوس زبحال حونا مالتي انترست لزرعي ابتي انا زغبرو اسوين انا خد متابعي حجزك سلازبلني ولاوين لقاح يكون ግን كواليتي زلو مصحف بعل تشاينا ويا بكال ساي كحتمو يدلو خون انتاي داني اب اوروبا اب هولندا يحتميو مالتي بخو انا غاطام نتي حنت مصحف نسحاتهم لي نعا خرمايله ابزي زلو مالتي حجي ብዙሓት ሰባት ኦሬዲ بفيسبوك ወይ ርክባት ስለዘለኒ ብዙሓት ዝጠለውዎ ነገራት ስለዘሎ ኣብቲ ቀዳማይ ምናልባት ናብ ኩሉ ክበጽሕ ኣይክእልኒ ግን ኣብቲ ካልኣይ ናብ ኩሉ ክዝርጋሕ እዩ ስክፍ ኣይበልኩም ናይ ምድኑ ጋያት ኩሉ ክእል እንተደይ ኮይኑ ናብ ኩሉ ክበጽሕ እዩ ናብ ኩሉ ከም ዝበጽሕ ውን ክገብር እያ ማለት እዩ ሞኒ مليسلك خون تسفى قبر ناب حتى ثانك يو حزت على هذا حزت ويلك ايه كما يمسيهم كما لهم سمع له سمع له اوكي مرحبا حدري انت ويد حاتك ابات ولد برهان ناي دبري محققها هاي رايان كنا بعد رمبر ملسل كان ير كما يمشيكم كل كله مزي بسراتن مزي كما يوم ما دبلتو عام من سيات غبري بطعمي وساني ترى الله من سيات نخلو صحاتهم بخمزي ناي بعد رب زفتنون زغورون مخا فرياتو زرعيون انت دا تبقيسهم اتين نصبين اتين تسفون قبراونتو كل عيلو خرقهم مخانون عمنينا مالتي بزيك العالم نزي خقبر كل عبا درب كلتا نقرات عبيت نقرات اوفيو سخا انتا ايو حانتي تا برعو ايا مالتيو تا تصحف برعي تا لايتخا تا امرو ايا تا مسحابو استبقسة تا امرو ايا مالتي زين كلتي زين ازيو تعقيقو ايو نتخلو صقمات نتخلو غعزو نتخلو فتنتات كله بب ملكو زمصو الناس غيري نزبط زخونه عاود كركب زخالمو እንደሕዳ ሰብ ሓሲቡን ተበጊሱን ዘይገብሮ ነገር የለን ብፍላይ ካ ኣብ ሓደ ከም ንኹሉ ህዝቢ ኤርትራን ንኹሉ ዓለምን ዘዕጥቕ ታሪኽ ዝጻሓፉ ሕጂ ኣባደርብ ኣብ ውሽጢ ዓለም ካብቶም ተረኽቲ ተባሂሉ ወይ ውን ካብቶም ጸሓፍቲ ታሪኽ ተባሂሉ ክፍለጥ ይኽእል ማለት እዩ ንኤርትራ ኩርዓት እዩ
ንዕኡ ግን ዘይበርስ ርስታው ዝኾነ ዓቕሚ እዚ ርስታው ዝኾነ ዓቕሚ እዚ ንደቂ ደቁ ንኹሉ ዓልየቱን ንኹሉ ዘርኡን ንኹሉ ኤርትራውን ከኹርዕ ከም ምዃኑ ከዓ ስለንፈልጥ ብሓቦ ዝተበገስካሉ እንቋዕ ፃምኡ ረኣኻ ዝተበገስካዮ ስራሕ ከዓ ፍሪኡ ባዕልካ እንቋዕ ሓፈስካዮ ንሕና ከዓ በዚ ሓቦዚ በዚ ኣገባብ እዚ ኩላህና ከም ኤርትራውያን ዝለዓለ ፍስሃን ደስታን ተሰሚዕና ኣሎሞ ብዕድሜኻ ብዙሕ ነገር ክትከብር ከም ምዃንካ ስለ ዝኣምን እቶም ዓበይቲ ፀሓፍቲ ሓንቲ መፅሓፍ ምፅሓፉ ዕድሜኦም ይዓቢ ዓቕሞም ይጎድል ብዙሕ ፀገማትካ የሸግሮም ንስኻ ግን በዚ ንእስ ዕድሜኻ ጀሚርካዮ ስለ ዘለኻ ንኻልእ ካብኡ ዝዓበየን ዝማዕበለን ከዓ ከተፍርየሉን ክሰርሓሉን ከም ምዃንካ ነዚ ዕድመ እዚ ሸለል ኢልካ ከይትሪኦ ካብቲ ረኺብካዮ ዘለኻ ዓወትን ካብቲ ረኺብካዮ ዘለኻ ኣገባባትን ከዓ ኣዚኻ ትዕጠቕ ከም ምዃንካ ከዓ ኣምን እየ ሓቦኛ ውላድ ተባሂልካ ከዓ ክትፅዋዕ ኢኻ የቀኒየልና እንቋዕ ከም ዝመሰለ መዝገብ መጀመርያ ከፈትካ ነዚ ዝኸፊትካዮ ዘለኻ መዝገብ እዚ ማንም ሰብ ክሓልፎ ይክእልኒ እኳ ደኣ እናተመላለሰን እናስተማቐረን ከምዚ ዝመሰለ ሃብቲ ንኹሉ ዓለም ትትዎ ዘሎ እንቋዕ ንሕናዊን ፅውዑ ረኸብና እናበልና ክንኮርዕ ኢና እሞ ዓለም ከተለልየካ እያ ካብዚ ሰዓት እዚ ጀሚራ የቀኒየልና ማይክ ፍሪ ወልደ ሚካኤል አልኸር أنا دي ولا خميس قتل أمريكا أوكي ثانك يو سمعنا لهم سلام اوكي اوكي يسمعنا لهم يسمع لي زارب لهم كجزء فيدل صبغ سراحي وسرح كذا لها بتعامي قداس زغنايو بزح جزء كان حسب كم دلنا بزح جزء ما نسقام كنت مت كم دلنا زحبر ونيو مالتي حجتي الكذا لها صحف كاب نويح عمتات كوتا دك سباتها وخسفروا هلو جميرو نزي كحجزك زغيل ويري خيات خون the archaeology of Eritrea زبلالو the archaeology 230 شيح عمت عبد يقبر بزجماجم كأيه بحري دك سبات ينبرو خمدنا نبرو زجال لسالو دحرو وين كدمزنا يقسم جلز بحال بفلايا بكبابي عبد الخبسة بحماسين أو كشت بحال كبابي دامات بحال نقسمت كم دنبرو ونقلت دحروها إذا يقسم نايحة يقسم بحال مت أنا أتي حتى بزيادة هجي أبدربها مرارة تخلى هيمانوت إلكا أنا نايشم مرام لنفسي دلله مرارة تخلى هيمانوت دي ولا مرأة تخلى هيمانوت دي أنا زفولتو مرأة تخلى هيمانوت بحال ناي سراو مراحي ناي تي من يزبال أقسمايت كينغدوم زنبري إز فلت سلازي مرأان سي حددي ويس ننبيني ونسا أوروب رئيلي مخنياتو مستي موداق ناي أقسمايت نكسنات يوزمتس مقلقال ناي زاوغي دايناستغا يمتس مالتي سلازي زي نقرأ مقدخا بسترفقن كان تقبال صنحي بتعم صبق سراحي بزح حساب كفتش كم زلو نقدريو نفسها يهنس صبق سراح عندنا يغني لي اوكي ثانك يو برا لهذا كماي دحن كود تدخل هذا كلتا سلازنا ورا دحن تحنتوكا مسغانا سلازنا برت اوكي نو ولا حتى وي بهلت اخلانا عن بحلا يعني بقول نقدر حتى توابل له بليله اتس لايك اوكي حراي واغلو حتى تدرجا كلهم حتيتهم من يوم
All right, thank you. صبو تي حازتك يا أنيلي كبرت هذلي كبرت نعهاهن مسجانا مسجانا يخعصوا مالتي زي دحرا زمت بزعبا لكعها تين تريلن زتقسكاين انوين ካብ ላዕሊ ጀሚረ ከመይሉ ናብ ታሕቲ ወይ ናብዚ ዘለናዮ ክሳብ ኣብዚ ኣነ ዘለኽዎ ኣብዚ ዳዊት ወደ እዩ ዘለዎ ትውልዲ ዘርዚሩ ተጻሒፍ እዩ ኣብ መንጉ ዝተቋራረፀሎ ብትላዕሊ እዩ ማለት እዩ ኣብኡ ወይን ኣብ ዝተፈላለዩ ሰነዳት ወይን ብከምኡ ዘቐመጥዎ ቦታት ወይን ኣለዎ ማለት እዩ ቅድሚ ሕጂ ግን እዚ ናይ ዘርኢ ምራራ ተኽለ ሃይማኖት ወይን ተኺሉ ናብ ይሁዳ ናብ ወዲ ዳዊት ናብ ንጉስ ዳዊት እዩ ዝኸይድ ነሩ ማለት እዩ እዚ ሕጂ ካብቲ ኣብቲ 10 እቲ ምፍራስ ናይ ንግስነት ዘገዝ መጽይ ማለት እዩ ሕጂ ታሪኽ እዩ ማለት እዩ ከምታ አንተ ወይ ክብለኩም ዝኽአልኩ መሰረት ማለት ሓቂ ዘይብሉ እዩ ኣብ ኣስማት ልክዕ በቲ ኣብ በምሓርኛ ዝጠቕስዎ ከምኡ ብሉ እቲኦም በቲ ብወገና ኣቦታት ዝብልዎ ድማኒ ምራራ በሃል ማለት እዩ ምራራ ድማኒ በቲ ጥንታዊ ዓዶም መሬት ባሕሪ መስፈንቶ እዩ ማለት እዩ ሕጂ ግን ኣብ ገለ መጽሓፍቲ ልክዕ ኣለኻ ማራ ወይ ንብልዎ እዮም ልክዕ ራዊቱ ኣኽቲቱ ንጉዲት ተዋጊኡ ንመሶበ ወርቂ ጓል ሓፀይ ድልናኦድ ኣኽሱማዊት ቃል ኪዳን ኣሲሩ ንግስነት ዛግየ ዝሓዘ ንመረዳእታ ዝኸውን ማለት እዩ ንሱ እዩ ኣብ ዝተፈላለዩ ጽሑፋት ግን ዝተፈላለዩ ሳይህቡ እዮም ኣቦታትና ሽማቡኡን ኣቦታቱን ክፈቅዱ ከለው ኣብቲ ሕብረተሰብ ናይ ኣብ ገሊኡ ክፋላት ኢትዮጵያ ድማኒ ክዝርዝሩ ይክእሉን እዮም ኣብ ትግራይ ዘለዉ ወይን ልክዕ ይዝርዝሩ ጉማይ ጉማይ ክብል ጋጊመ ጉማይ ጉማይ ክብል ጋጊመ ኣይካልኩ ፍራሕመ መድሓኒተይ ቀይሕ ያጋመ ጠምቲ ነራ ባጋጣሚ ከማን ዋጣ ፎቴ ክገርመካ ተጻዋታይ ጓይላፍ ዳርጋ አይረፍ ብልኩን ሳዊን ወሪሰ ሕጂ እስቲ ኣዋጣ ስፈትዋ ከበሮ ወይም ስለዝሃርም ይቀኒልና ሕጂስ ሕታ ዲሰልካ ኸውን ጽንዓት ንሃገር ሓወይ እሱ እዩ ብዝተፈላለየ ኣስማት ግን ይግለጽ እዩ ማለት እዩ ሞኒ ዲሓን ትከውን ተስፋ ገብር ቴንክ ዩ أبادر أنا نرى مثلا تدليها لدرجة وحدات يمتلفون مالو لاتتو وقد أوكي حرا أنا سوري I don't get it كابسب زي حتى زلو بتزملسو زلوني قربا هليلا بزعبا ولدتات حزب إيرترا قال خمتاتكم مخاني تفليت أزلو توسخ خبزي أبانر زلو حجي نو مصحفي صحيفو له ودي له ذا تاريخ حزب إيرترا سو أبوي دولتي حطوتات اوكي حجتا عاد حجتا حطوي انت نالباشتي تحابريتا داتا مستأكبسي قدمي نابت مصحف مخادكاس نابت حزب ወይ ካት ህዝብ ዝፈልጦ ናይ ባዕሉ ኣመጻጻኣ ወይ ወለዶ ገለሎሞኒ ካብቲ ህዝብስ እንታይ ዓይነት ፊድባክ ረኺብካ ወይ ተም ዓበይትሲ ነት ናይ በሓቂ ብጽቡቕ ጽሒፍካዮ ሰኒድካዮ ደይሎምካ ወይስ እቲ ካብቲ ሰብ ዝረኸብካዮ መልስ ዕንጋለስ ከመይ ነይሩ እቲ እንድሕር ደኣ ተመሊስካ ናብቲ ስታይ ኣርኢኻዮም ኮይንካ ወይ እውን ካብኣቶ ኣኒቲ ስታይ ኣኪቡ እንተኮይኑሲ እንታይ ዓይነት ግብረ መልሲ ወይ ከዓ መልሲ ዕንጋለ ረኺቡ
ክፈልጥ ደልየ ثانك يو ثانك يو باكلها براها كالي تحتته كلها خلتونا اوريدي خاطر مصحف وصتنا الله مس سنببنا قال ملايتي عندي توتات مصدخل برا الله هذا هو الله قتل باك نوها اوكي ثانك يو قبل العادي اوكي ولدو اذا بمورجيتا تسفى ماريم تتحفت مصحف ولدو حزبيتات بسي تأملادو أبادر بحوي مالس تاولدو حزبي اترات بالمصحف تتحف على برجيت هذا سامارا انت مالتي تقراج او نغرا دلو خو يسمعنا انا وقت خيام بخلو قالي تحطها زي مرارا وي كندي ناوي هودا ياتي يبحالمو قال اتكم من لغا ناتو زريهم يبحال لا ابساجر مالتي تحتي زنبره مالتي تي دحراي ناب يكون املاخ زركوبت نكسنت امبساجر يو اركيبو ناب يكون تعيد مالتي ازس متأثار زري على ودو خلك هذه ثانك يو أبادرنا بها مايك أن دحريو مست أبادر بسم الله سي مايكنا نبها أبادر عنتو سي كم يجري بقى نتي أزفتوا ولاريت أد ممناس بزعوا أسكت زاربك بقى حليفة قريت أقبر اللي ممناي زفكرك زفتوا كي أد ألسي thank you يا أني اللي قبلكي أبتعنتو يذهبكيو جئت أنيحي جيجا جري زي بأكي وهاي حفرت تليخي عدي معاري اللي أخي thank you يا أني لي سلتي ذهب كني الله خد اسمع الله خميس يا الله تصبوك سمع اوكي بحصيرو يعني مومناي كم يقرأ انا عاخس اي بحق تسميعاتني امبابان مومناي نتي فتوى ادا السي ابنت كله قصيله ني نابخا تي ولن كي زبلك دحان انبوبو مو بحال ايان بوغن دحان حتر زبل استاي دحريو سخاوين رؤيتو خان استاي كان كتب تخيلي خا مالتيو حجز تمليس كاس نابتسب اوريد كاري هاغليل كاني دعيتي حتخا بلك يتردى اخوان جن دحان انبوبو دحر بابا يكون كاوي كال تفلطو ستايتليكا تي ملسي او اخترخ بخاوي تعقبلي خاوي دماني ازي اسنا بعد الربسي استيرخي بلا خطبلني اخا زي غاغه يلن بغبو دماني مقرمتا تهب كان دماني يمعبلني يعبيني طرايو موني يعني لي قصيله ناي بحري زهراي زحاتت كاني يا سيوم وحصيرو ግን አምባሳጀር አይኮነን አምባሳጀር በህፃኔ እዩ እግርግር መስኮነ መስዲው መጽዩ ማለት እዩ ናብ ነገደ ይሁዳ ይኸይድ ነሮቲ ስታይ ግን ጌጋ እዩ ማለት እዩ እሱ ኩሉ ከም ተዓንቶ ዝበልክወይ ማለት እዩ እቲ ሕንፍሽፊ ዘብልዎሲ ኣሞንጎቲ ወለደታት ሳቶም ዝጸሓፍዎን ኣሞንጎቲኦም ወሊዶሞም ዝበሃሉ بقطاس زلاغبوهم ناي كلته شحن 800 عامت فللي አለው ማለት እዩ ሕጂ አው መብዛሕቲኡ ስለ ሪአዩ ማለት እዩ እምበርናይ ነገደ ይሁዳ ዋላ ናይ ገለስ አይብሎም እንታይ ራአኒ እዚኦም ነገደ
በለውዮም ቢጃዮም ካብዚ መሰረት ዓሌታት ዝወፁ እዮም ድማ ኩሎም ኣብዚ መሬት ዘለው ወላ ሓንቲ ዝፈላለዮም ስታይ የለን ሓንሳ በኋላ ነቲ ኣምሓሪስ በቃ ኣምሓሪዮም እዚኦም ምሳና ይኮኑን ገለ ዝብል ዘረባታት ተሰሚዕኻ ወላ ሓንቲ ጭብጥን ስታይን ዘይብሉ እንታይ ደኣኒ ሓደ ኣካል ሓደ ምስሊ የሕዋት ሓደ ወለዶ እዮም ማለት እዮም ኣብ ገለ እዋናት ግን ነዚ ምንነት እዚ ተቐቢሎም እዚ ሕጂ ኮይኖም ዘሎ ወይ እዚ ሕጂ ዝፅውዕሉ ዘሎ ሕብረተሰብ ኮይኖም ኣለዉ ማለት እዩ ኣብቲ ግን ካባና ዝፍለዩ ወይ ካባና ሳይ ዘብሉ ዋላ ሓደ ስታይ የብሎምን ማለት እዩ መሊሰልካ ኸውን ተስፋ ገብር ሓው يقنلي تحتها زغود لنا قرتلي ما راح تحتني مايك فري سلام كلهم سلام بحبر ابلع تحتي مجمريا سلام ود ابا درب انكو عدحان مساخه انكو خابتي مزازمنا مصحفه بصحكا يخلكا زدلي እንታይ ይኽብል ደሊ መጀመርያ እቲ ኣጽሓፋ ወይ ከዓ እቲ ታሪኽ ተኸትልካ መጽሓፍካ ከኣምን ይኽእል እየ ስለምንታይ ካብ ክልተ ዓይነት መበቆል ኢኻ ዘለኻ ማለት እዩ ምክንያቱም ሓደ ኤርትራዊ ኢኻ ሓደ ከዓ ጀርመናዊ ኢኻ ኣብ ጀርመን ሓንቲ ነገር ኣላ ዘይትከሓድ ነገር ኣላ ሰብ ኣብ ዘይበቕዖ ነገር ይበቅዐ ኣይብልን እዩ በታ ዝተማህራ ጥራሕ ይኽሰርሕ ዝኽእል በታ ዝተማሃርካ ከዓ ሰሪሕኻ ኣለኻ ብልክዕ ከዓ ኣብ ጀርመን በታ ዝተማህራ ይበቅዕ ብናይ ካልእ ግን ዋላ ኣፍልጦ እንተሎ ይፈልጥ ኢሉ ኢዱ ዘተኣታቱ ጉዳይ የብሉ እዚ ስለ ዝኾነ ይኣምን ይቕበሎ እቲ ኣገባብካ እንታይ ግን ኣነ ደሊ ብዙሕ ሕቶ ክህልወኒ ኣይክእልን እዩ እዚ ናይ ሳባ ንግስቲ ሳባ ንዝብል ጉዳይ ብዙሕ ከም ኣፈ ታሪክ ተባሂሉ እዩ ዝትንተን ነይሩ ቀደም ንኣብነት ኣነ ብኢትዮጵያ ክመሃር ከለኹ ካብ ታሽዓይ ክፍሊ ክሳብ 12 ዘሎ ንማትሪኩሌሽን ዝቐርብ ሓሳባት ብናይ ሌጀንድ ሂስትሪ ትመሃሮ ነገር ኣሎ እንድሕር ሌጀንድ ሂስትሪ ኮይኑ ኣፈ ታሪክ ስለ ዝኾነ ክኸውን ይኽእል እዩ ዘይክኸውን ይኽእል እዩ ዝዓይነቱ እዩ ስለዚ እቲ ኢትዮጵያ ዓለም ነዛ ንግስቲ እዚኣ ንግስቲ ሳባ ንግስትና እዮም ዝብሉ የመናውያን ከዓ ናትና እዮም ዝብሉ ግን ከመጋጠመ ኮይኑ ኣብ ግዜ ደርጊ ስደት ምስ መፀ ኣነ ንየመን ተሰዲደ ነይረ ማለት እዩ ኣብ የመን ማርብ ዝበሃል ቦታ ኣሎ ኣብዚ ቦታ እዚ ሓደ መዓልቲ ከማን ሓጅተካ ነይረ ዝበሃል ተገለ ክትዛረብ ከለኻ ሰሚዐ እንታይ ነይሩ ንሱ ኣብዚ ማርብ ዝበሃል ስድ ማርብ ኢሎም ይፅውዑ የመን ኣብኡ ምርምር ተኻይዱ ናይ ኣርኪኦሎጂስት ናይ ሙሉእ ዓለም እኳ ደኣ እቲ ገዛውቲ ካብ 5 ሜትሮ ክሳብ 3 ሜትሮ ተኳዒቱ ገዛውቲ ብዙሕ ተረኺቡ ማለት እዩ እዚ ቤተ መንግስቲ ናይ ሳባ ነይሩ ዝበሃል ጉዳይ ኣሎ እቲ ፊደላት እዚ ትግርኛ ግዕዝ እውን ኣብኡ ተረኺቡ እዩ ስለዚ ኣነ ክሪኦ ከለኹ እዛ ሰብ እዚኣ ናይ ኢትዮጵያ ነይራ በቲ ምርምር ከሎ ወይስ ብሓቂኦም የመናውያን ናትና እያ ነይራ ዝብልዎሲ ብኸመይ ትሪኦ ኣብ ናትካ ኣረኣያ ምናልባት ኣብኡ ዝሕጂ ቀዳማይ መባእታዊ ፅሒፍካዮ ዘለኻ ኣብቲ ዝቕፅል ታሪክ ኣብዚ ዝምልከት ነገር ኣሎ ዶ ነዚ ፅሑፍ እዚ ከዓ ከንብብ ኣርኪኦሎጂስት ተኣኪቦም ሓደ ካብዛ ቲቢንገን ትበሃል ናይ ጀርመን ከተማ ዩኒቨርሲቲ ናይ ግዕዝ ፕሮፌሰር ተባሂሉ ዝፅዋዕ ሓደ ሰብ መፅኡ ኣብ እንቢብዎ ምናልባት ኣነ ብጀርመን ምስ መጻኹ ክረኽቦ ዝብል ህንጡይነት ነይሩኒ ካብ ቲቢንገን ግን ንበርሊን ከም ተቀየረ ዝፈልጥ ሕጂ ብሂወቱ ይሃሉ ኣይሃሉ ኣይፈልጥም ስለዚ ሲ ኣብዚ ሲ ተወከስካዮ ወይ ካብ ጀርመን ምርምር ዝወሰድካዮ ነገር ዶ ካብ ዝመጻሕፍቲ ወይ ካብ ቲቢንገን ብዛዕባ ናይ العالم افضل ليلاي حوجك كم يزحد قاموا معطني ليلاي وحب فرس معروه حاولتهم معطني ساعة عنا يسلني كلهم سلام باليوم ادمين
قبل اودي خانا امبر سي بزعبا زسبزي ወይ ዝረኸብካዮ ወይ ካብዚ ትቢንገን ውን ብዙሕ መጽሓፍቲ ተጻሕፈ ነይሩ እሞ ካብኡ ተመራሚርካ ዝረኸብካዮ ነገር ነይሩ ዶ እዚኣ ክሓተካ ደልየ ማለት እዩ የቀኒለይ ሰሚዕኻ ንክትከውን ተስፋ ይገብር ኣባ ድርብ ኦኬ ሕራይ ያ መሰረት 12 ቴንክ ዩ ጽቡቅ ኣለኻ ኣነ ብዙሕ መጽሓፍቲ ተወኪሰ ተን ዝተወከስኮን መጽሓፍቲ እውን ብምልኡ ኣስፊረ ወይን ኣለኹ ማለት እዩ ናይ ጀርመን ብዝያዳ ካብ ጥንቲ ጀሚሮም ኣብ ዞባና ዝተመላለሱ ስለ ዝኾኑ መብዛሕትኡ እውን ህዝቢ ዘንብቦም መጽሓፍቲ እውን ኣሎ ህዝቢ ዘንብቦም ወላ ኣነ ከማን ኣስተባሂለሎም ዘይፈል ብዝተፈላለዩ በቃ ኣስማቶም ከማን ሰሚዕዮም ዘይፈልጡ ጉዕዞ ናብ አቢሲኒያ ዝብል ልኡኽ ናብ ንጉስ አቢሲኒያ ዝብል ዝተፈላለዩ መጽሓፍቲ ኣሎ ማለት ነቲ ናይ ግእዝ ፍትን ግን ኣነ እንታይ መስለካ ዓቕመይ ክዛረብ ዝደሊ ከምቲ ኣዝበልካያ ናይ ጀርመን እንታይ ነዚ ክምልሱ ዝኽእሉ ዊን ኣለዉ ኣነ ናይ አንትሮፖሎጂ ብዛዕባ ስነሰብ ክዛረብ ይኽእል ብዛዕባ ጽሕፈት ፊደላት ዋላዊን እኳ ኣፍልጦ እንተሃለወኒ ንዕኡ ብዝያራ ዝሰርሑሉን ዝጽዕሩሉን ዊን ስለ ዘለውና ኣነ ዊን ሕራይ እንተይሉ ንኹላህና ክምህረና ዝኽእል ብቕዓት ዘለዎ ንዕኡ ክወዳደሮ ዘይክእል ኣብ ዞባናዊን ዶክተር በኽሪ ኣሎ ማለት እዩ ከምኡውን በዓል ዶክተር አብርሃም ወይን ኣሎ ነዚኦም ዓዲምና ብዛዕባ ናይ ሄርክሊቭ ከመይልዩ ኣብኡ ተረኺቡ እንታይ ትጉዕዞ ኣነ ግን ቁርብተይ ምናልባት ኣብኡ ብትናሃትካ ምልስ እንተኾይነ መሰረት እንታይ كل جزء عب نوح موائل تاريخ اتيوم عب معربة وقيح بحر زنوبر حزبتات يومنا بيمن كيدم ويكا اتيوم عب يمن زنوبر حزبتات يومنا معربة وقمقم قيح حارمت يوم بوزحات حجين ان نحرقنا يومنا عرب صحافة تاريخ كم زدرخوه كابتناي ماجور زي البياتو باريرا زي في اللي يكونن مالوتي سلامتا انتاي زبل باريرا نحرقنا يوم مبزحتي ومصحفتي أغازيان كابدوبو بعرب بوشمت بحري عسب باب المندب تساقيروم حيال نقدتات أغازيان مسريتهم نقسنت كمزت أيوسو قورو يوز ترخ مالتيهم إذوين ندحري تمليسنا هابت بعال جورج فيلهم فريدريش هيجل زبلوو أفريقيا تاريخ يبلان ويدماني إذ زوبانا تاريخ بلون انتهي رأني إيروباويان زتأتاتو معبالن إيشيا زتأتاتو معبالن يو اندابلو صحفو زنبرو زفلا أيكونن احنا دمانا زنك أهمو سلمتاي قدامو تحسبتي ود سب كحسب جمر زي سلازخونه مسرت ود سب ويناب زي سلازخونه العلم ما نسب وين تاريخ سلازلنا أبزي هاتمت مالتيو أبتزبل كايناي نجست سوات خوين وين معبالة دامت هاويان قدمي شدشت شح عمتات تنورو كابزد أيهم كيدوم نتمريت إذا هزب زي حجي يمن زبل زلو أين برن مريتنا قلتنا ينورو بعلنا مسرتي بعلتنا دماني حانستي دا أمبر تتخبلنا تاريخ يبلنا إذا أنا كمل زخيل مالوتي إذا أنا زتا إذا أنا جوز أخوة إذا سلزلنا دماغ نحبن قبعنا
ልዕሉ ማኒ ታሪኽ ኣብ ዓለም ወይን ሕጂ ብዛዕባ ታሪኽና ከምቲ ናይ ቀደም ኣይኮነን እንታይ ደኣኒ ይግደስሉ ኣለዉ ተሓቂ የውፅኡ ኣለዉ ሳናዊን ሓቢሮም ይሰርሑ ኣለዉ ማለት እዩ እሞኒ ነቲ ኩሉ ሕቶታት ቅድሚ ሕጂ ኣብ ሕቶ ምልክት ነሩ ዝነበረ ብዝተፈላለዩ ስነ ጥንታዊ ሞያ ኣብ ዝሞያ ዝነጥፉ በብወገኖም ይገልጽዎን يمصون على مالتي نزل ጸጋታት ወደሽ ኮነ ወደሽ ኮነ ማይኮም ወደሽ ኮነ ቤላ ዋጣፎት የተበልኩም سبب بتارا قاريغا حجوم زي ما حوات صبو እዚ ኣመል ሰልካ ኹን ተስፋ ገብር መሰረት ኩብራያይ ልዕሊ ኩሉ ግን ከም ዝበልኩም ኣብዚ ወይ ድማ ነቲ ዝዝርጋሕ ዘሎ በዓል ዶክተር በኽሬ ከምኡውን በዓል ዶክተር አብርሃም ጳውሎስ ወይን ኣለው ታሪኽ ዝጽሓፉ ንዓኣቶም እውን ክንውከሶም ንዓኣቶም እውን ብዝያዳ ክንሓቶምን ክንዕድሞምን ይግባእ ባህላይ ኣነ ወገነይ እሳቶም እውን ብዝያዳ ኣብቲ ናይ ጽሕፈትን ናይ ቋንቋን ብዛዕባኡ ስለ ዝተማሃሩ ብዝያዳ ኣነብቲ ዓንተወይ ከኣቱ ከለኹ ዝገለጽክዎ እንድሕር ነርካ ኾንካ ማለት እዩ ኣነ ብዛዕባ እቲ ቀንዲ ናህተይ ብዛዕባ ስነሰብ እዩ ማለት እዩ ገሊፀ ያው ይነረ ብዛዕባ ህይወትን ባህሊ ደቂ ሰባት ብኸመይ ይነብሩ እንታይ ይሓስቡ እንታይ ይፍርዩ ብኸመይ ምስ ከባቢኦም ይላማመዱ ካበይ መጽኦም ናበይ ከይ ነዚ ሕቶታት እዚ ክምልስ ይኽእል እዚ ድማ ነቲ ቀንዲ ዓውድና ህተይ ማለት እዩ ሕጂ ኣብቲኣ ዝበልካያ ኣርእስቲ ልክዕ ምናልባት ትግርኛ ስለ ዝዛረብ ሞር ስታይ መስለኩም በር ኣብ ውሽጢ ድማኒ እቲ ጀርመናዊ ባህርት ዓብይ ጽልዋ ኣለዉ ሓጋዚ ድማኒ ናጻ ኾንካ ክትሰርሕ ማለት ፍረ ጻዕርኻ ወይ ድማኒ ፍረ ስራሕኻ ንኽትርኢ ጽሒፍካ ኖይትራል ኮንካ ንኽጽሕፍን ንኽተውርስን ካብ ሕጂ ክንጅምሮ ኣለና ኣይገበሩን ማለት ኣይኮኑን ኣቦታትና ግን ብዙሕ ጉድለታት ኣሎ ካብቲ ጉድለታት ድማ ተማሂርና ኢና ብዛዕባ ባሕራ ዘርኣይት ዓንቶዩን ዝረሳዕኽዋ ናይ ምልጌት ኣቦና ምልጌት ብርሃነ ጠቂስካ ነርካእኻ ኣነ እምበኣር ማራእየ ዘድንቆም ክነግረካ እቲ መጽሓፍ ልክዕ ኣለኻ ብዙሕ ነገራት ኣለዎ ሳይ ዘበለ ግን ከም ጉድለት ገረ ይብሎኔ ከም ጉድለት ገረዊን ኣይሪአኔ ዋላ ከምኡ ተበልኩውን ጠቃሚ ዓብይ ዝኾነ ነቲ ሕብረተሰብ ዋላዊ ነቲኦም ብድሕሪኦም ንመራመሩውን ባይታ ፀሪጎም እዮም እሞኒ ወይም ኖሮም ኣብ ሓደ ነገራት ባዕላቶም እውን ስጋብ ዝሕተምን ዝውዳእን ስለ ዘይተሳተፍዎ ናይ ግድን ጉድለታት ክርከብ እሱ ድማ ብኸምኡ ገሊፆም ስለ ዘለዎ ማለት እዩ ሞኒ የቀነለይ ቴንክ ዩ ቁንጨጫ ቁንጨጫ ዝብል ኦኬ ንሰማዕ ኣለኻ ኣለኹ ኦኬ ማይክ ነባ ኦራይት ሰላም ዞም ድሕርኩም ዝኣተኹም መጀመርያ ኣባ ደርብ እቲ ደሓለንካዮ ወይ ከዓ እቲ ክትገብሮ ትደሊ ነገራት ስለዝወዳእካዮ እንኳዕ ሓጎሰካ ኣብለካ ይደሊ እዚ መጀመርያ እዩ ገና ብዙሕ ነገራት ካባኻ ይፅበይ ዝህዝቢ ብጣዕሚ ደስ ዝብል ነገር እዩ እታ ሓንቲ ሕቶ እኳ ተመሊሳ እንዳ እንታይ ክብል ደልየ ግን መብዛሕቱ ንህና ጥራሕ ደይኮነ ናይ ዚ ብምሉእ ናይ ዓለም ኣብተን
ሃይማኖት ዝበሃል ነገር እንዲ ተኣሲሩ ሕጂ መብዛሕትኡ ጽሑፋት እንተዳሪኢና ይኻኒ ዋላቲ ናይ እምነት ጽሑፋት ንብለን ጽሑፋት ተዳሪኢና መብዛሕተን ብታሪኽ የንዲ ጅምራ ካብቲ ታሪኽ ሕብረተሰብ ግን ከም ዝበልከ እና ዝጽወ ነገር ኣሎ ምክንያቱ ዛስዋይ መብዛሕትኡ ዝጋጮ ማለት እዩ ኩሉቲ መጽሓፍ ቅዱስ ቁርኣን ገለገለ ንብሎ ናይ ብሙለ ናይ ዘን ሸውዓተ ቅዱሳት ጽሑፋት ዝበሃል ኣለዋ እሞኒ ሕጂ እንታይ ክብል ደልየ እቲ ካልእ መጽሓፍቲ እኳ እቲ ተወከስካይ መጽሓፍቲ ጽሒፈዮ ኣለኹ ኢልካ እዘን ናይ እምነት መጽሓፍቲ ንብለን ዘን ኣብ ዓለምና ዘለዋ ሸውዓተ መጽሓፍቲ ካብአን ከገለ ድተወከስካዮ እሞ ኣሎ ዶ ኸውን ካብቲ ናይ እምነት ጽሑፋት ተወኪስካ ዶ ምክንያቱ ብዛዕባ እቲ መጽሓፍካ ጌና ምስተዘርግሐ ምሰንበብናዮ ገለ ኢና ክንብሎ ምክንያቱ ብዛዕባ ናይ ኤርትራ ትውልዲ ኣነ 2-3 መጽሓፍቲ ሪኤ ኣለኹ ብናይ ብናይ ኤርትራውያን ተጻሓፈ ናይ ኢትዮጵያ እውን ከምኡ ሕጂ መብዛሕትኡ ኩሉ መጽሑፍ በዚ ናይ እስራኤል ገጹ እዩ ዝመጽእ ናብኡ እዩ ብዘዚ ስፔሻሊ ብዙሕ ግዜ ጥቀስ ነይራ ንግስቲ ሳባ እሱ ከዓኒ ካብቲ ምክንያቱ እቲ ነዊሕ ዕድመ ዘለዎ ጽሑፋት ናይ መጽሓፍ ቅዱስ ስለ ዝኾነ ካብኡ መሰረት ብምግባር እዩ ሕጂ ነቲ ታሪኽ እዩ ናብኡ ዝጥምዝዞ ናብዚ ናይ ሳባ ገለ ዝበልናዮ ሕጂ ዳርጋ መብዛሕትኡ ይጋራጮኒ ኣነ ከንብቦ ከለኹ 4-5 ናይ ብኣምሓርኛ ዝተጻሕፈ ጽሑፋት ነይሩ ይጋራጮ እዩ ሕጂ እስኻ ብተወከስካዮ ኣሎ ዶ ካብዘን ድብለን ዘለኹ 7 ናይ እምነት ጽሑፋት ወይ ከዓ መጽሓፍ ቅዱስ ኢልና ዝህዝቢ ዝጥቀመለን ናይ ዓለምና ማለት እዩ እዚኣ ካሕተለ ቴንኪው ማይክ ፍሪ ኦኬ ናትካ ሕቶ ብዛዕባ እቲአን ተረዲእካ ኣለኹ እንኳ ዓደይ ኣብዚ ትሰምዕ ኣይተሃሉ ማለት እንታይ መስለካ ኣብዚ ዓውዲ ምርምር ኣባይ እቲ መጽሓፍቲ ኣንቢበየ መጽሓፍ ቅዱስ ብደንብ እውን ፈልጠ ክብለካ ከለኹ بعقميسي بزاكل سفلت ايه نتزدليني نقوله مالت حدا سدراخ تعب خلها انا قدن ما زري وين عم بيباس لذي تغل سلازم ببلاز نبركم مصحف قدوس بو بخال ابت ابنت وين علت متى ارثوذكساويت بيت كريستيان تاني أزعبه سلزهم قلنا أي جدًا تي حيوانات فلتة يخطله دما نرى أبزع عود مرمر زين حيوانات بوتا يقولنا باي أبهيد خزارة مالوتي أب حيوانات عتيقة تبعوين كتحزيها تبعوين كتحزيها أنا جدًا مالوتي حجين تأخذ رأي تزامن ترعها بري حيوانات نتاريخ نابوغنون نابصوعون نخبل أبز كله استياتي أنتنا زلوين اسيو مالتي سلمتاي كاب هايمانوت ناس أخوينا خنري أوصل زي نخيل مالتي ماني أنا دماني ولا وين كابتي أب إمنت زي أمانيكم كن قال يخم من البات كسم بدوكم خيل بين اتي زسكفني ريكم وخبت بالكسم عني سلازي دلي ايكم كون كاود مانات اخوينا ازريو مالتي اذا قلنا حتى ولقاو ستاي مالتي موني اب هايمانوت كبرتات بلك كم زلوو كم بلايو تزامن انا نزي مرمر كالو ግን ኣብ ሃይማኖት ተቢለ ስታይብሎኒ ማለት እዩ ግን ዋላ ከም ኮነታቱ ግን ይخدئ ንኩሉ ሰብ ንኩሉ ክብርታት ግን ኣቦቱ ለኒ
نتيهم دحري ግን ከም ዘይነ ማለት እዩ ኣብቲ ኣብዛ ዓውዲ ዝኽነጥፍ መጀመርኩ ብዙሕ ነገር ዝበርሓልካን ነገራት ስለ ዘሎ ሕጂ ምናልባት ኣብኡ ኣስፊሐ ክዛረብ ኣይደልን እየ እቲ ኣናይ ውልቃዊ መሰለይ እውን ክትዕቀበለይ ስለ ዝደሊ እዚ ከም ዘላታ ወሰዱዋ ብዙሓት ማይክ ሕሽኩም ኢና ኣብኡ ኣይትሕተቱኒ ድሌት የብለይን ክትሓቱኒ እዚ ናተይ ውልቃዊ መሰለይ ግን ነጊረኩም ኣለኹ ኣብ ምርምር ናይ ታሪክ ግን ቦታ የብሉን ኣባይ ማለት እዩ ቴንክ ዩ اوكي بلاك الله هذا بلاك ناي مرمر نمسينا بذا نقدس مصينا هنا قبل انا قايلك كم وكس سير يودي ريحه دي خايا تحت ينبري قال ايوه انت ربنا يملسلكو اوكي كمل سلكاي هو ايه بلك ካለኹ ባቃ ጽቦ ዝሓወይ ምናልባት ኣነ ብጌጋ ሞኒተር ዲካ ኸውን ስለዝኽእል ሶሪ ጽቡቕ ኣለኻ በቃ እንድሕር ዳሪኸ ኣነ ነቲ ሕጂ እሱ እኳ እቲ ንዓለምና ፋሕ ኣቢሉ ሁከትን ኩናትን ኮይኑ ዘለኮ ብሰንኪ ንብለን ዘለና መፅሓፍቲ 7 መፅሓፍቲ ናይ እምነት ኢልና ዝተቐበልና نزول كل سبز قاتل زارد دلوس بيخايدو حجي كاو مغنياتو بزوع جيجاتات كم دلوس لزامن مالتي ثانك يو ندحر داري خاي خم وكسي زبلت صبو ثانك يو تملي سهل يلا ثانك يو انت لي تملسات الكام مصحف انا صحف كون نعم بالبحر لي صغر هالكاي بوبي يلا هذا بوبي تدير لها زراره ما يكره هاي ستوي رستني هاي تحازلي هو عن توي زي مونغو ودي كان يجي تخاطب بغاية صارت النيرة غزل اوكي ثانك يو قبل عرك انا ابي حتى كا عبادر وحوي افتا أتكلم من لقاسي بلو من كامو مناتو أفتميرت بلوسي متاجر متيو تيتاجي كدميو عميرت حماسين مرارة في شيء مرارة يمنيرو كان في شيء مرارة خاني تقولي تسعرو ما مالتيو كافتي كان نخصو مسعرون كان نماسين يرتقوت مسعرو خانا كساكيرو ناب لاستا أقو كيرو مالتيو أو هات نكسنات فرمو دحرين مطلو اتزارس كملك هامس بلو حاوس كامل لها مس اغو كحوسرو يقرب مس بلو ابجات مسيت خيت كامالتي نابا هامك ثانك يو كلاد اوكي هراي زهراي بحري تاشمكاكو حاسكوا زرارة ولا خبلك وحازي زرارة دي حكي هو زهراء ويقلعت اوكي برا زهراء اوكي امتي خايا وكاني مليس كايا وكاني قرب تيطرا انت ادف قبل لك مسلكا انت لكان حجي امدري ازي امدر حماس ينرم كيدوم متيام امباساجر تمليسو صبا الله مساعتهم استملوسو ግን ማዕልያ ዘይብላ ዓሌታት ኣብ ኤርትራ መሊኦም ማ ዘለው ኣለው ማለት እዩ ምናልባት ጥራይ ከም ምልግ ጽዋዕ ኣለኻ ሊባን ክጠቅስ ትኽእል ኢኻ ምድሪ ቢልየን ዘለው ኣብ ባርካ ዘለው ኣብ ሳሕል ዘለው ሰምሃር ደንከል ስጋብ ዙላ ማለት እዩ ገለ ሓመስ ገለ ሓፂን ተቀድሞኦም ሮብራ ቶርዓ ከይተረፉ ማዕልያ ዘይብሎም ስጋብ ከም ኢልካዊን ኣብ ትግራይ ብትግራይ ገርካዊን ስጋብ ስታያለው ማለት እዩ ዘርኢ ዘይ ሕጂ እቲ ኣብ መበቆሎም ጠቂስካያ ኣብ ምድሪ ባሕሊ ነራ
موني بلو أبيري عدم أم مدر بحرين ديو كابتئهم زرق بلو أم مدر بحر زنوري أمالتي بزعبا أقو ينامتيخا أقو معاس عليت كوينو قانقواي زوين كواني خب عليت سلنريو زيهم أقو انديهم بيتو قانقوان صوام ساهو زبال عليت دولي ساهو زبال عليت قانقوات رأي زلمبر قانقو زبال عليت ستايلن نعمنتي خنقرقا تقرين بحال عليت هالو دي تقراواي زبال عليت كنا هالو حجسي بزحتي مقرم تخبروا له زخيلة تاريخ مالتي موني زرق بلو زرق بجاعهم زدماني مس سندات مس كله أو قريبي لخو بزيادة وين كتردو تسفى قبر أو مالتي بر تعادو كاتا إسكايا أخا مالتي بلو زبزحي أبزي زلنايو نايلومي ترى زلو إيو تزبزحي مالت بلوي نامول تقرأينا مول إثيوبيا لوجن تزبزحي حبرتسب جن أو خمس نبرة بزي إيرماني ناو كسجر كيلو قالي إذن الله سالو قالي أو زنصح لو مدك أباتن مدري نقول جن حجم دماني ينقول له مالتي حجسي سيتي ملسي بر صبو إخاقاني إخايا تستمل سجنا بساجري بهتانو أسر ما يكون أنت سعيرو أبو إيو مالتي أبو زي أم نقول نقص مرارا غير مريم زبالو مالتي السوق بسلت أنا ينبرنا أبو أم شعو جن نقص نقص حربوي زبال نايمت الرشتا ود حربوي داني نأكت لأب زبال نقصي نورو مالتي أسيز مرحنا روتي نايم رشتا وج أمونغو ناي تي أمدك أمونغو بعلي يكون أملاخ أمونغو تي نعبي ببعلا باتح مرارا أزيهم تخلى حمانوت ود أجز أبز من راح زنبرة مالتي نرأسي أم تي أم حجي نبا تخلى حمانوت استاينو بلوموين كنت أدكان زوين يكون أملاخ بحري عوتو أفسلت أن مسمت زدو كون اللومي لأنبري سلام تاينو رأسي أم كواني أبوغ يوم أقرم تقريت أم مالتي أبوغ يوم أقرم تقريت أم مالتي زيهم حجي نمالكم مالتي ويدماني أب قال عدساتنا وياب إيرترا بزعب أم بتخريستيانات زأكل ويتابوتات الصواع له مالتي حجي أنا نتي ستايكتن كفايل اللي نيجن تاريخ قوميو اتي بخمي ايو ريفورم زقبرو جن من هتايا يكونن بزعبا ابتنا بتخريستيان اتيوين ستايخبل مالتيو تايراني واناتاتو سلازلو تي انا زفلت اطرا اخزار زخيل مالتيو نسب نخقيم ويكبلي لديكمكو نتي ازلاتني فلتاتكن كمتي ازلات اخ امت ازدل مالتيو نعا خمزي اگر نخامت اگن دفرت علني زي ادما تكمل مالتيو እንኳዕ ዘይኮነ ይኮነ እምበር እቲ ኣባይታ ዘሎ ሓቅስ ከምቲ ዘሎ ወቅት ቆንፀስ ጉቢኡ እሞ ይቐኒለይ ኮርሓዊ اوكي سلام انا كلمه حدا نيرو تصدم دله يمثلن صح حزاده قتلانه حزاده قتلانه الله ولا نعم هو اوكي غاتل اوكي ثانك يو يا انا انتي خبل لي عن طريق ما بيلك حيتين الى خلاي ثانك يو ابادر زين نزي مصنعتي المدبار تراليخا بزح الدحري تميلسكا نس تاريخ زي بسندات نقل انجركا قريبكا تقدس مخالكا بتاع قليل نجار ايكونن هجسي
أنت دبلكايو ما تأخذ ولا شو من تعمد كله مسئول كان جرمن نو حجز أتي خريعك كله ولا كله سمع كون ولا أكسنت خانج لكن كلها جرمن مسئ هذا عبا هذا كونس شو من تعمد قبل كون يطعم ماله حجتي زيادة أفلت هلا وقتي من النسي ولا قنق خون روديو ولا أكسنت خا يترفسي أبتي عدي زعبه يطعم مالتي نو غري من بزين مالتي ناي بحقي دس بلا كا مالتي زي اتا حتى يحجي ابزخ تقول صنحها تجرينيا زبحال مننلن بايويل كا ولا ساهو زبحال يلنون يلكا نو ولا تي اغوز بال حجسو ግን احنا خنمهار كلنا احنا لتبحلنايو لتنغرنايو انت راخوينا ግን بنصارو نزي عقميت كار لها حقيو نا خبيدا اي مصيزي خبيدا مصيزي خستو بحال خمز بحالو صحاب بحال يلو بغبو اب تمرتي قريبو غلاي سبد مهار دولا اجيس خبيدا اي مصي انتاي موكس بمغبار رام العوق ميطمر لو تاكتبل تخيل انتاي يوم زولو بخمي مخنيات رات ولا لك ازي قال اي تخاني قال اب تمرت استمهارنايو تاريخنا ايرترا زبل كاني توم يزي لواويان مجمريا ابزي دقبات قند عدق عدي اب ايرتراسي ناران كونامانيوم دبرينا تماهرنا ناران كونامانيوم فمجمريا تتمرتسي كومي زلو حجس اب دحر اب تاريخ እንደገና ተመሊስና ብዙሕ ታሪክ ገናጽልና ولا حج خمس خما خاون ብዙሓት ነቲ መንነት ካበይ ነይሩ በየን መጽዩ መናበይ ነይሩ ካበይ መጽዩ ንዝብል ደምጾ ኻኒ ናራን ኩናማን ሲ አበይ ከም ደለውን ሳይራአይ ነው ማለት እንጂ كبيت بجسوم لعلهم ناران كنا مانيهم قدك عدي قدامه تبتعد دقبات سمين مسيوم دحار كالوت مسيوم زولو مالتي بخمي يخوم متقمي رورا بزعبا زس انتاي كتب مالتي ثانك يو حرا يعني برهان حوي يا انتاي سيليكا ولا مس قص كرينا يا ምናልባት ንሓደ ኣባረንቱ ወይ ተኾም ቢያ ዝቕመጥ እንድሕር ምሳና ስሕብ ኣቢልና ሳያቢልና እዮም ብዙሕ እኳ ፍልል የብሉን ማለት እሲ የሕዋትና እዮም መን ቀዳማይ መን ውስታይ ኣይኮነን ማለት እንታይ እዩ ኣብቲ ጉዕዞ ካብ ጥንቲ ጀሚሩ ብመውሱበታት ዝተለወጠ አካላትናን ምስልናን ወይን አለና ማለት የተረዳሃኒ በሪ ንሕና ጥንታውያን አፍሪካውያን ደቀባቴና ደቅ ዚ አመሪየት ዚ አይና ማለት ይሳተም ዱማኒ እሳተም ወን ክብላ ይደልኒ አካልናህና የሕዋትና ስለዝኾኑ ማለት ካብ ጥንቲ ጀሚሮም ማለት ሕጂሲ እቲ ንጥቀመሉ ሓንሳ ኣብ እስታዩ ጌጋ ኣነ ዝብሎ ማለት ሆኒ አካልናን يحواتنا يوم حديث أنا سفلي أي ريومني من هالبات أبتي أما أنا أبتي قدم سايكتر خلها من هالبات ساتم تواسيبهم اليوم وي ساتم ملكعاتهم زيك أيرو كونوا اليوم أب حدا ساعات وين نوري أينا مالتي بري أكلنا يحواتنا يوم نوح خن ستاين زلومي اب حمشاي مصحفوين بغبو نعوم أميت أوين الله مالتي نحتم بخميهم تي نيلاوي زبحال قنقاتات ጥንታዊ ንብሎ ግን አለው ማለት ሁሉ ዝተዛማመደ ግን ምስቲ ዓመታት እንድሕሪኢሃዮ እንዳተዳቀለ እዩ ዝኸይድ ዋላቲ ቋንቋታት እንድሕሪኢናዮ ዋላቲ ከመይሉቲ ግእዛዊ ካብቲ ኩሻዊ ወይ ድማ ካብቲ ሳባዊ ፊደል እንዳተለቀሐ ክምዕብል ክኢሉ ናብቲ ናብ ዝዓበየ ደረጃ ክበፅሕ ክኢሉ ግን ብዝያዳ ከምቲ ዓንቶ ዝበልክዎም ከም በዓል መምህር በኽሪ ዝኣምሰሉ ብዝያዳ ክገልፅዎ ክእሉ እዮም ማለት እዩ ካልእ እቲ ናይ ስታይ ዝበልካኒ ልክዕኻ ኣነ ትዕድል ወለደይ ሓረስቶት ደቂ ሓረስቶት እዮም ኖሮም ዋላዊን በረይ ልክዕ ዳርጋ ሓንሳ ኣብሲ ዋላ
جزا مسحاسكم مسوت أخص جزا عند حركة كيدة كل جزء لك اتجازانا إلى هدمو زي مثل بر كله تحسوس دارجع كله بهدمو زركبي نورمالتي مش علالو وسيحكا مالي مش علالو وسيحكا كل زمان هدمو ينورو حجي وين كهو نخيليو نتي مور كذي كون زجبرني سلمتا يحواتي وين في اللي علني مش حواتي حجي عصرت كتعللون هاي تخيلنيها كم زاني مساحة زعلو مالتي سلمتا وي انجليش كحوصل كام وي دماني مساي حجي تقلالا تقريني انا زاربهم برساتهم حجي بجرمن يمزاربهم من هذا احساس اللي تحوي تقريني استايا مالتي اي بحقي تعر يدنك صنع حنسا بتقريني طراي سلا زعلولو اموداتا كن دحانسكخ محرو الى تقريني زارب مالتي عجز نرسينا وين فالاينا كن انا خمس بلك فتاو بو عركو بو سلازم كرماني اتي اسوانا حيزنا وغزانا انا وقع نبل مالتي حجي جوكو خون زحلوفو يخون كمي كم زنبره بطعمي تصاوتاي فازري انا ذكرنسي حنتي كل غزي انت في دول ودي بلاني انا سيغر منو حسابي دنص ونزو خفيله بالنو تسدد قدم بلاني بركت زبلا خبت نرونا ام مالتي حجي ود 18 عامتين ريلو حجي ني تግራይ حجوم من يوم زخدو نرو اغاط ام ابتي 50 ገለ ኮይኒዩ ማኪና ጎሩ ብለካስ ባሮንቱ በዚ ናዲያቦ ኾዲኦም ቦታኩ حجره ሲዓዮ ይረኽቦም ከዕለኩም ይረኽቦም ማኪኑ ጎሩ እንዳኸረ ከሎ ወደስመራ بعلو باي بقى انتينا نمثل لك مستي اسمي مستي عوري مستي غبزنا مستي حمد بقى سبدينا حمد دينا نمثل بقى دونتي وي ودس مراب لا يسحقني حجي نزي ابرتنا اقنعنا محلاف مسكر اوتين كبتس بي بابيلن تي اماكينا غورس بي بابيلن سي نغير ماكم بروتو ما قنيعهم تي ابيب تبل زلاو صايا لمو لك همزنا ود حدا رعين هدينا عجي مسكينه يودس مرا بقى تداهيلو كابيز موتيوم كغوديوم ورايلوس ولا طمامت استرنيو كمان عين صبري يبلني قدوينو عجي انت يبلن موداتا غريبيلني تي ساعات وسيد شعيل تي ساعات وسيدنا يا اب تግራይ ግን ተራኺብና ኣብተን ተራኺብና ግን ሂብናዮ እخلصعين ون من دفرات ጽሕልና بوغرناوين عدنا خنوسدو خيلنا يلو مسود دس مراقيتي مليلاي كمزي انا رابل حجز غزي هيبنا غزي خوينو تسديد ناس بعلنا 3 مخاين 4 مخاين ونينا بالنورمو سغاب كمزي تاع عينت علالي نورو حجز بزيحه خسيبه انا بحقي كابتي ود حرستاي ويدما ولد حرستت بمخانم كون خيلي مو ناب كالو اورفيان وحبيل وسيدكم ايتحازو لي ريغاوين سبسلو زلو منالبات حتتات اندحر زيلي خينو خنود نخيلينا كال عرفتي حدا 3 دقائق طيب كان دما go ahead راوات اكبر لنا مالتي هو من قبل الكاينه راواتا ادميا انتسي ازي نغستي شمالا تصحف ابزي مثلا ما قادلتنا نبرت مصحف تصحف الله دك مستيو تاريخ ناي دك مستيو ناي عدنا ناي قدم مالتي زن حيل بلا تاريخ دلون نفس وقف بزعبة عباي ديفولت اوتوليو كسا حتى تعلمو قالت لهم وين عيرخوني وين ناتا كونتاكت
ንግስቲ ማለት ኣደባል ቦሮኒካ ዮርዳኖስ ሙዚቀኛ ድሃርማ ተጋዳሊት ነበረት እያ መጽሓፍ ጽሒፋ ነይራውን ብዛዕባ ኣብ ናይ ገድሊ ታሪኻ ኣለው ሕጂ ብዛዕባ ናይ ኩሉ ኤርትራዊት ሓዘይ ደላ ወይን ዓብኩ ፍትኹም ገለ ታሪክ ተነይርዋ ናይ ቀደም እዚ ድረኣኹ ኻሲ ልካ ከምኡ ሳኻ ነፍዕ ደርመካ ለካ ብጣዕሚ ገሪማትን ሕጂ I think ተውህቦ ይመስለኒ ጥራይ ብትምህርቲ ድኽየድ ኣይኮን እዚ ብዛዕባ ታሪክ ምፍላጥ ከምኡ ዶ መስለካ ያ እንድዒ ብገለ ይነጢብና ያ በርከ ሓንቲ ምናልባት እንታይ ረሲዐ ነረ ዝሓተተኒ ነራ እንድዒ ከምኡ ኮይኑ ተሰሚዕኒ ሕጁካ ገለ ነራ ዘይመለስኩዋ ምናልባት ብጽሑፍ ክትዘክረኒ ትኽእል ኢኻ ክቡር ሓዊ ድሓን ዘለና ድማ ንተሓባበራ ተሓባበር ንላለ ማለት እዩ ኩላህና ዘለና በብንፈልጦ ዓብይ መምሃራን ከም በዓል ኣቦና ሃይለ ከም ኣቡ ሰሎም ዓብይ ሓወይ እውን ኣለው እዚ እሞኒ ኩላህና ንተሓባበራ ትንፈልጦ ወይ ድማኒ ትደልዮ እንድሕር ፈሊጥና ምናልባት እውን ብዙሕ ዶክመንት ስለዝሕዝ ኣብ ባህላዊ ይኹን ኣብ ካልእ ይኹን በብወገና ክንተሓባበራ ንኽእል እሞኒ ማይክ ፍሪ እዚ ሓንቲ ነገር ዝረስዓ ኮይኑ ተሰሚዕኒ ግን እንድዕድሓን ስጋብ ዝዝክራ ግን 3 ደቂቃ ሃበኒ ዕርፍቲ ብድሕሪ ዋላ ሓንቲ ዓርቢ ስለ ዝኾነ ክነምስ ንኽእል ኢና ኣባድር دحن كملسي حنسب كملسي مستملسي كهبكا 3 دقائق حنت عدلها بمغنيات مولو مع زكريا حجي خلو الله بل دحن الله 2 دقائق طريها بنا انا وين حنسب كتس هاب زموني مايك ستي كشينا خير خمس دحري نو خندو خمانا يدلني ولا حنت ما يندحر ستي خمل سلك خلني بزعباتي ቋንቋይና መስለኒ ዓሳውርታ ኣይበል ኮንታ ኣላ ሳሃያ ስዊን ቋንቋይ ማለት እዩ ስለምንታይ አይዘወይ እዚ ነገራት እዚ ሓደ መዓልቲ ብዙሕ ባይ ዝናነሩ ምስ ገለ ሰባት ብስምዒት ስለዝሆድዎ ማለት እዩ ሎሚ ግን ደሓነ ካብቲ ቅድም ዝነበርኩ ሕፍርፍር ወጥየ ስለዝኾንኩ ብዙሕ ስታይብልኒ ብዛዕባቲ ቋንቋ ዝበልካያ ነራ መስለኒ እንታይ መስለኩም ክቡራን ትግርኛ ቋንቋ እምበር ምንነት ኣይኮነን እሕዋተይ ምንነትናስ ተጋሩ ትግሪስ እዩ ያ ሕጂ እንታይ እዩ እቲ ትግርኛ ዝብልሲ ህግደፍ ተጋሩ ኢልና ትግርኛ ኢልና ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እቲ ዘብል ምስቲ ስግር ዶብ ዘሎ ኣሕዋትና ሓደ ምንነት ከይህልወና ኢሉ መፈላለይ ዝገብረ እዩ ንዓና ትግርኛ ኢሉ ስናምበር በራቦታትና ንነብሶም ትግርኛ ኢሎም ኣይፈልጡን እዮም ትግርኛ ኢሎም ይፈልጥኦም ኖሪኡ እንተሃልዩ ወይ ድማ መርትዖ ከምፅእ ድኽእል ቅድሚ 61 ድማኒ ይቕረብ ቦታትና ንነብሶም ግን ተጋረኹም ዝኾኑ ጥራይኦም ዘሱ ዋላ እኳ ኣብዚኣ ቀረባ ምስታይ መፅሓፍ ሃላ መስለኩም ዝናን ትርኢትን ምስላን ቀዳሞት ተጋሩ ትብል ማለት እዩ ኣቦና በዓል ሒቦ ዝፅሓፍዋ ኣብ 1947 ተማሃሮውን ዝሞት ነው ወሪኦም ከምዛ ዓይነት መፅሓፍ ከም ኣምነት ክበኩም ክእል እየ ማለት እዩ ብኸመይ ነብሶም ገልፅዋ ሕጂ ድሓር ዝመፀስ ስለዝኾነ እዚ ይልከት እዩ ነዚ ዝምልከት እውን ሓደ እዋን ምስ ኣምባሳደር ነበረ
عند برهان ولد جرجس وين علينا نرناقات أو بستوكولم تراخيبنا بزعما متى مصحف وزصحف مالتيو حتى إذا برت تبهرات سي عيد فركايون كم تاي استبقس أي نورو مالتيو سلزة استوعال كله أبتي مبلي وبزي مصنعت سلزة جبرنا يوسي أو قربتي كتنقك إليه مالتي حجي خاون لعلي زفلتو نزو قداي زوين يلن مالتي سلامتاي كابتي أم مسرتي ويدمان كابتي أم نزي زغور وسبع سلازو هونو مالتي نو حجسي بعلوين كم زخبل سلاز ملسلي كل جزء جندحاني قسيلو أب قمت كأنعو بزيارة خفلت وزخلو زبلكم أبناي هيروكليف ما مهران سلازلونا زسكف قداي كنا نسأ مثلني سلازي بولكوا جلس رسي أجل خبلت أني حموني موني الساعة تقاري إن هذا أمبر تجريني هيكون أنا موني اتحطنا الله بل خلت هذا يحرق التدق يعني ولا سهو وينكم يوم ولا سهو وينكم يوم ما نتي سلمتاي أو يوم تي استعاد سلمتاي قاعد أمبري عليت ناو نبتي تتولد فلوت إنه كابينا بيا بيلو عجزي قالي أخاب لوجو قالي أخاب عساورتا قالي أخاب كل استوات اتيا حبيرة سهوي لما مالتي نو بلمدي دماني بتوق أنقوا سلزبولو حلف حليبهم كبارها وانا كابتي أنا بزي حجي أرستي هبير اللي هورك نقص نجست مرارات أخلاقي ما ندوي نتي حيمانوت مسلمنا تقبلهم سهاي إنا زبلو خمان اللو مالتي نعاتو بقبط حيفيهم اللو تيوم حدا كل تلبامات بن يبليهم نو نحنا خمزينا بلو بن حجي تولينا مس زي حجي سهاي لزي سمر مانا نقصر بلو مالتي حجي سي كرئ داقماي زلو نقراتيو أوشتا أتيخا كنستوعللو زغبانا يو نتي زرئنا ماصاصان بحرئيغا والحنت استايبلون مالتينا لكعيو اتيوم عنتوي زحاتت تقصلكم زنبركوس اتي مس نغوس سلمون كاب اسرائيل زمص حدا سمعون نحاصينا نحدكتن دحر وليدهم خمي غركا حاصينا داموني دق حزباي انديوم مو عساورتا انديوم انا موني مالتي سي كابتن ايتي عليت عساورتا تجرينيا تزارب تجن كوينوم اب كله كمساتاتنا لو مالتي حجي اتي كل جزء مستي حيمانوت مجلن كنا تحازو سلندلي جن او ايتا صقمات فترلنا ينت قال ناي كبابي نعساورتا تولي زلوم قال حدا اوان بأكوب رخيبه يوم نزارب نارنا نشتي ادمه قروم لي او نازفتنا خلنا مالت انتايو انا كدراي تصليم زبحال من الله بزي نفلطو تصليم مالتي بقى تصليم ازيو بيصلموس بقى كمزي ساين مبال ايكونن ግን ገበልኳ اي حخانه حاني حاجه ما يا بقى هو عينت بقى لك مش قال بقى انا عجزي كاب قال محمد يزولي نو زر ناس كاب قال محمد يزولدنا قربتي كمان يسي لك مش نبت عارف قصص ويقي حلو نورو ددهم زدحاني نورو نو حجي انا كن بدفرتي اليوم انت عرفت بالله خير كاسك مستات رايو قليلي نفسها انتي زرمازي قليلي دحراي كن كرد انه يلو مالتي نو حجزي بزو ነገራት እዩ ዘጓንፈኒ ኣብቲ ሕብረተሰብና ዘሎ ሓብቲ ምንነቱ ሓዱሽ ንምነት ናዲ ዝህንጠ ማለት እዩ እዚ ወዲ ከምዚ ኢታት ፀጋታት ከለና እዩ ድማኒ ናብ ካልእ ኣንፈት እንዳመረሐ ኣብ
ወላዊ ናብቲ ንኾዶ ጉዕዞ ኩሉ ግዜ ዕንቅፋት ዝኾነና ማለት እዩ ንሕና ግን ሓደ ምንነት ኣለና ሓደ ማጻጻ ኣለና ሓደ ህዝቢ ኢና ነዚ ኣኽቢርና ነዚ ተጠቂምና ነዚ ጸጋታት እዚ ኣብ ሓደ ክንበጽሕ ኣይበቃዕናን ማለት እዩ እዚ ጸጋ መሪኦም ሞኒ የቀኒ ለይቲ ኣኽተ ደቂቕ ሃበኒ ይኸየምለሰኩም ማለት እዩ